салом алайкум бародарои азиз подписчикои канали Тач Покер. Хуш омадед ҳама касам бародаро хоҳишмандои тиркаи тоҷики ман ҳама бародаро ҳаракат мекунем. менависем рақамҳоро мегирем 300 рубл нархи карта приз 1800. Я ракача бародаро бозии саршага эфира сардем бозии шабона. خوش آمدید برادرای جان ها و کسا خوش آمدید خوشمندو حرکت میکنیم برادرها مینویسیم رقم را میگیریم 300 روبل نرخ کرده پریز 1800. برادرای جان ها و کسا خوش آمدید خوشمندو حرکت میکنیم برادرها مینویسیم رقم را میگیریم. Покажите я мне. شلون هذا ركال لكن ولا سنة رقم ورا ما يقول يا هاي شو دي يجيك شوية شلون حركات مكنه من أسر رقم ورا ما يقول برادرو 300 روبل نرخ كارتا بليز بيجليش 1800 روبل حركات مكنه من أسر رقم ورا ما يقول سرك اختصاص شلون هذا ركال مكنه من أسر برادرو هذا ركال مكنه من أسر برادرو رقم را میگیره 300 روبل کارتا پریز بگیریش 1800 روبل حرکت میکنه برسه رقم را میگیره برای جو خوش آمدید همه کسا برادرها خوش آمدید خوشمندو مرحمت برادرای جان مینویسیم رقم را میگیریم با نگاه کنه رقم بود نمیشه برادرای عزیز. خوش آمدی اکای کیای صلاح‌الدین بوده. خوش آمدی اکای صلاح‌الدین در فکر آغازمون شک رفته سنه
حرکت میکنیم برادران. حرکت میکنیم رقم را میگیریم برادران جان. 300 روبله در کرده پریز بگیریش 1800 روبله برادران بازی شدی 68 درگه حرکت میکنیم بنویسیم. خوش آمده باردار جون همه کسا خوش آمده. اول نفر حرکت میکنیم باردار جون حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم با نگاه کنم برادر رقم بوده میشه 300 روبل نرخ یک کاته پریز 1800 خواهشمندم مرحمت برادر جون مرحمت حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم. شروع نر حرکت میکنیم شروع نر برادران من. چی رو میکنم؟ خوش آمده برادر جون همه کسا خوش آمده خواهشمندم مرحمت. خوش آمدی اکای کریم جون خوش آمدی 4 و 6 اکای کریم. حرکت میکنیم برادرای جون حرکت میکنیم مینویسیم رقم را میگیریم. میگیریم کارت 300 روبله نرخ کارت پریز بگیریش 1800 روبله برادران 3000 پریز یا رقم اول بازی میگه که حرکت میکنه شروع در مینویسیم برادران رقم را میگیریم یا حرکت در دستگیری دلچی مسئول بازی رقم 1 2 3 5 7 برادرای 1 2 3 5 7 مینویسیم بازی را گرم میکنیم برادرای جون. شروع در 5 رقم دیگه آمده یا حرکت کنیم 5 رقم دیگه یه حرکت چند مشت میکنه برادران من بنویسه رقم را میگیرم شروع در حرکت میکنه بنویسه برادران من. برادران قند من نویسه شروع نه خواهشمندای بازی ترینکای تاجیکی منویسه شروع نه خبر هم میگیره. خوش آمده برادرای جون همه کسا خوش آمده خواهشمندم مرحمت حرکت میکنیم مینویسیم رقم را میگیریم. همه زنیست
فرمان که چه باید بگذارم. خوش آمده برادرای جون، همه کسا خوش آمده. بازی هر شدگه برادران می نویسیم، بعد نگویی که رقم نرسید، می نویسیم رقم ها را میگیریم. اسمی چطور همینجا ایمان تمام اکای جونم. یا علیکم سلام، خوش آمدی اپای نوزگلک. خوش آمدی اپای ما. نه شیر خون بری اپای نوزگلک. نه شیر خون. خوش آمده. مهمونی مفت. سای. همون شیر خون خی. Sen tacı sakın. خیلی. Tacı sakın. خب برادرها حرکت نکنیم، می نویسیم رقم ها را میگیریم. 300 روبل نرخ کرده، پریز ویگریش 1800. خویشمندان مرحمت. 35 مده. 35 اپای نوزگلک ده. نه. 3 رقم دیگه برادرای جون، 3 رقم دیگه. 10 نفریم برادرها. خب نگویی که بعد رقم نرسید. 10 نفریم، 3 رقم خولیه. نگفتم نگویی، نشنیدم نگویی. پشت با 30 سامو. خب حرکت بکنیم برادران، می نویسیم رقم ها را میگیریم. 300 روبل نرخ کرده، پریز 1800. خوشمندان برادرای جون، 7 مده اپای نظیره. خوش آمدی اپای نظیره بانو. رقم 1 2 میمونه برادرای جون. 1 2 2 رقم پلو را پافتر میگیریم برادرها. بازی یک گرم شد، بعد گرم میروه. حرکت میکنیم برادرای جون. 2 رقم مونه. رقم 1 2. خوشمندو رقم 1 2. گذشتی باید ساده بسیار. دوباره گذاشتم شخص سلام علیکم سلام، خوش آمدی اکای اهلیار. اکای اهلیار سنگوف. فایز علیف. عربت بینم شیرینه خوش آمدن باز بیایم. برات اهلیار. باته ماماش موژیکه. نره حرکت نکنیم برادرای جون. 2 رقم دیگه. رقم 1 2 می نویسیم. رقم 1 2 می نویسیم. خوشمندو مرحمت. بوگیشی رو میشه بوگیش. رقم 1 2 خولیه برادرها. 2 رقم. 2 رقم دیگه برادرای جون می نویسیم. 2 رقم. رقم 1 رقم 2. جوشی بازینگرای سخت سخت. شرای نه برادرای من نویسیم برادرای 1 2 2 رقم دیگر. دفتر برادرای جون 2 رقم خولیه می نویسیم. رقم های خولی را می گیریم. رقم 1 2.
خب چندیه بوزی اکای یوکای چندیه اکای یوکوب جون 300 روبل نرخ یک رقم پریز 1800 اکای جون خوشمن باشی رقم یک ده خولیه رقم یک ده برادرو رقم یک ده خولیه می نویسیم ده رقم برادرای جون ده رقم بوزی از رشکه کیسه یا رکچه برادرو یا رکچه ده رقم دیگه گفتی شدی چکی نه شنیدم نگوید بعد نفهمیدم نگوید رقم یک ده برادرو ده رقم موندگی بوزی را خنک نمیکنیم برادرو ده رقم نگاه کنه شده گیر برات هر دوشم ای نرد بینیم خشم آمده یکی چیه؟ کارت ازم کارت ازم؟ کارت ازم یک درم میگم من نگیرم خب اکای جون خوش کلیب سیز به انگلیسی گازم بود Welcome to Touch Poker تمام نویسک Brothers نویسک Yo farklı uşalar bak Akaya bir uşalar یک ده اکای کارت ازم ده خب رقم 35 پای نوزگلک Yakı da pul parto یک ده پل پاتو 35 Nosya'da 35 35 پونه پارتو Ha اومده گل Ona gel خب 4 و 6 اکای کریم Gel Karim pul parto اکای کریم جون پول پارتو رقم 7 پای نازیرا Nazira ام Tamam او اون یک روشن پارتو برادرو کامون اپرش لگل چکایم بیا میریم پای نازیرا Gel Karim al اکای کریم اون پای نازیرا اخر موندی اکای تازه کدیا اکای تازه اکای پای نازیرا چکورا شوخش میگیریم برادرو بازی خیلی زرشکش دسته پارتوفتم تا بازی را زرشکش میکنیم برادرای جون چکورا میپارتیم چکورا میپارتیم لایک بازی نیست برا خب اکای جون خوب دسته اکای جون این بازی اصلا ترینکه خب چکورا میپارتیم برادرو میگم کارت را میکشیم چکورا یک اومد یا کس Tok hanım Nazira ondan توقع اپای نظیره بوندو هستی هم جه او صبر اپای جون یک تلپا آدم خطا 18 دلار دو تقسیم میبرمش 1 2 3 4 5 6 7 آمد اپای نظیره بونه چیکش Ne نه آمده Ne هفته پارکه گیر Akay اکای کریم دا Nere adam خون Akay Katazan yakı den oğlum apay noz Rakan sev pan Sesa dori Akay Karim Çoroşaş haf badar Akay yakı disa dori tamam میریم برادران کدای میزنه 1800 اوش شوا رقم 1 20 2 10 رقم 3 30
یم رقم نوزه 4 21 5 22 6 20 7 12 اپای نوز آش چپای جون پرتافتم کی نوزنیم چکش خب ای بازی رقم میگیری بعد اپای جون برادران پفتور رو بنویسیم کدای پفتور های پولا برای پفتور رو میجنبونیم برادرای جون پفتور رو دسکی پفتور رو میجنبونیم چیز نیستم چیز میذارم من پوش میلایش مسخی بعد پوش کن بلوکتنیا اونجوره چه دختی خب پفتورو 6 4 پفتورای اپای نوز پفتوری اپای ما 6 4 پافتوره 6 4 اپای 9 3 5 پافتوره اپای نوز گلاگ اکای کتاوان 4 سال 4 سال دو سه بگیر اکا خب رقمی سه کتیوزی اپای نوز رقمی سه تا میگیرن اپای نوز کی میگم بنویسی اون چی باز بس اکا رقمی دد هستایی رقمی سه را اپای نظیره بنویس اپای جون رقمی هفته میگیرم هفت گفتی هفته بگیر اپای کده نزیده دو سه اکای یعقوب دگیر اکای یعقوب جون دو سه اختار رقم 1 5 1 5 برادرها در رقم دیگه بازی را زرشکه نمیکنیم که خوبه پول پارتر اکای یعقوب پول پارتو خب سه را گرفتم یک پنج ما یک پنج اپای نوز خب کلان اپر شد برادرها کلان اپر شد اپای نوزنین اپای نظیره نوزنین خیلی هم خیلی رقم 7 گرفتگی میشه اپای جونه که اون کسا تیم را و رقم 7 همه رقم ها کلان اپر شد اگر رقم 7 خیلی گرفتگیم اگر شود است که هیای نه اون چی نویست کارتر هم میکشم اپای ما که کتازان گیری نه 1 5 6 4 7 اپای نظیره بنویس اپای با یک 5 اپای 9 که اکای کریم 6 4 اپای نزیده 9 یک پنج یعقوب دو سه خدا خوب پارتر یعقوب جان اومد اوک رفتیم راجع که توریه نه شب میریم اپای ما خانوش اپای 9 1 5 نیم دوره اکای کریم 6 4 6 دوره اپای نزیده 9 اکای یعقوب دو سه یک نیم دوره برادرها کدای میزنه کرک 13800 او شوا رقم 1 20 2 11 تا رقم 3 21 تا رقم 4 20 تا رقم 5 11 تا 6 10 تا رقم 7 22 تا 7 و 22 پای نوزنینه اوش چاپای ما پفتورو میجومونیم پفتورا برادرو آمدگی به دکای جان کارتر کشی میفید خفاف باشد کشی گذران بی 6 4 هستای 6 4 هستای پفتورو می نویسیم پفتورو می نویسیم اکای یعقوب شاه اپای نزیده با بگید با دو سه پفتورای
پافتور اپای نوزای اپای نوزانین پافتوری اپای ما بنویسید که اپای نوزانین بنویسید که کارت را میکشیم. رقم 7 پافتورای 5 گیر اپا جون اخی رقمو کتی نمیبینه اپا جون الا پر کنم رقمو پر شد وجه مقصد رقمو کتی بوج دارم پر شد یا رقم 7 مونده گیرم با یا نگیرم اپای ما بنویس. پای نوز پای نوز میگونه اپای نوزانین نظیره اپای نظیره جون یا بنویس اپا جون مقصد وقت نکشیم 7 بگیره نگیره خب کارت را کشیدم نویس میگه ننویس اما کاسا گروزیش میکنیم او گیر 7 رفتیم. خب نویس ها گیرش میگه خب گیر کی باشه یک آلدرش میکنیم اپای ما میریم. ده تقسیم میبرمش میریم برادر خون. اپای نوز یک پای صد دوری اکای کریم نولیم اکای اپای نظیره یک نیم دوره اکای یعقوب 900 دوره هم رقمویه. خب بریم باردار رقم 1 10 تا رقم 2 31 تا رقم 3 10 4 21 رقم 5 20 6 22 رقم 7 22. خب رقم 2 با 31 اکای یعقوب اوشت چواکای ما برادر پافتور رو می نویسیم. کدای پافتور برادر جون پافتور رو ریسکی می نویسیم شتابید بوجی زنش کنه 6 4 2 3 6 4 اپای نوز یک 5 هم خیلی رقم 7 اپای نوزانی نفرت اپیش که اپای ما اکای کریم جان ما در پول پرتا اکای یعقوب جان هر دفع خونده ایستم اکای جان یک دفعه گیش که میفکرم اکای جون پافتور نوزانی پافتور برادر ها پافتور بودن میریم. خب کارت را میکشیم خون شدی شد. خب 1 مینوت برادرای ما 1 مینوت اپای نو 300 دوری اکای کریم 600 روبل دوری اپای نوزانین 1200 دوری اکای یعقوب جان 200 دوری ای کریم اکای کریم 600 دوری 200 کی داره اکای یعقوب جان خب میریم برادر کدوم میزنه اوش شوا حق سیده 1810 روبلی وادگی. رقم 1 22 رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 31 رقم 7 10. خب 6 با 31 اکای کریم اوشو چواکای با با 31 بردوش اکای جون. خب کدام پافتورای برادران ریسکی می نویسیم. خیمه بازوی و دادانی کی بودی اصابی یا خیمه بازوی حرام یا بانجیز یا گیرک
پفتار همه جیخیم برادرم. که پیرم یک گم یا تونی نمیگیرم. سیاگو منطقی فکر نمیشه. خب 2 3 4 6. خب 2 3 4 6. اپای نوز 1 5. پای نوز موجود که پفتار است ایران. رقم 7. رقم 7. کی؟ 300 تا. کی؟ پای نوز. اپای نوز جون بنویسیم چی چه تایف تام ده تامی. اپای نوزانین اپای نوزانین پفتار کنه. نه پفتار نکنه. اوک 7 گیرش بود. 7 اپای نوزانین. تموم. اپای نوز جون 300 روبل مدام میپرتوی. خب نه پرتی هم میشه اپای جون. پدرکا. خب یا رقم پدرکا میریم. خانه شدی چه؟ اپای نوز. نولم اکای کریم دوست. 1800 دوری اکای اپای نظیره. 900 دوری اکای یاکوب یکنیم از دوری. رقم 1 20 تا 2 10 تا 3 20 تا 4 12 تا 5 11 تا 6 2 توزای 7 11 های. خب با 6 با 22 اوش چه اکای کریم اکای کریم جان اوش چه اکای ما. خب بنویسیم ای بازی نو رقم را برادر ای بازی نو. پفتار همه جیخیم برادرم. آشون شود 4 6 پفتار رو برادر رو نیست که پفتار می نویسیم. پفتار اپای نوزانی نه 2 3 پفتار اکای یاکوب. رقم 1 5 اپای نوز پولت بوچ دیگه گیریم بو. یک گیره تمام. یک اپای نوز رقم 5 مردم تماشابین رقم 5 بنویسیم. یا رقم 5 5 اکای بابا جون شما اکای بابا جون اکای بابا جون بعدش پیش وزگیر. Welcome to Touch Pocket Brothers بابا. How are you? کردن هم بکشم. علیکم سلام سلام علیکم اکای بابا جون خوش آمدی اکای ما. Hello bro. زدن کودن بیا عبد کلین دارم همون از سر دک اکای کی با موزیک کرد اکای بابا جون چه بکیدی شو بکیدی کورای کرد. خب اکای بابا جون پل پارتو کارتلا کشیدم بگیرم. اینا ماماشون موژیک گذاشتگه هر دش نرم هر دش موژیک هم ده تقسیم میرم 1 2 3 4 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7. خب خون اکای وجود اورتل چی چکتا برادرها لایک و سوست
لایکا سوز برادران لایکا هست که یک خبر میگیره اومد خانوش میگیره بچه خوب گفت نگفت چندی دارم فقط ورمی خونده سامن اپای نوز رقم 1 0 اکای کریم رقم 4 6 3000 دوری اپای نوزانین رقم 7 600 دوری اکای یوکوب رقم 2 3 900 دوری اکای بابو 5 کتی 900 دوری رقم 1 20 رقم 2 10 3 21 تا 4 21 تا 5 11 تا 6 10 تا رقم 7 22 تا کیزا 7 نوزانین اپای نوزانی اوشو چاپای ما پفتورو پفتورو کی چندی دورم اکای گفتی حرفی دادی هر یک دفعه کجا ما میخونیم کی کدام رقم که چندی داره کی مثال بعد خب 4 6 و 5 2 3 پفتورای 7 پفتورای 2 3 پفتورای رقم اپای نوز گرفتمش پول پرده اپای ما کی دا گرفته اپای 19 یکم آخران بار گرفتم آخران بار گرفتم کارت را کشیدن میگیرم چی؟ بومه بیفته چی بانه بیا پای ما هر یک دفعه میبری هیگو شدیشه پشوز میگیرد پولش چخیل میگیری با پولش چخیلی پارتی هم خیلی پارتوی من دو تقسیم میریم اومد پولش اومده باشه خون خونش رفتی رو بیو خون خونم شد اپای نو یک کتی نونم اکای بابو 5 کتی 600 دوره اکای کاری 4 6 2 400 دوره اکای خوب 2 3 300 دوره اپای نظیر 7 کتی 200 دوره رقم 1 10 سیم کارال نامد ده می اومد زور میشد 2 20 های رقم 3 11 های رقم 4 22 تای 5 10 تای 6 20 تای رقم 7 22 تای برادران همین نوز تقدیر ندارد این نوز تقدیری که نوز ناوکد 18000 گیری رفته بود افیری سهرده افیر بدینگه ده برادران یا ورچه داریم رقم 4 با 22 7 با 22 900 روبلی واره خب ریسکی واره پر میکنیم برادران تقدیری که این نوز نوا بدی که 18000 گیری رفت اون در خونه باتون نیستن پولی پاتین گفت باز می سپارو می بیان گفت بود سپاریده آمده چی خب برادران می نویسیم برادران سه بازی داره رقم 1 2 5 6 این همه خیلی یکم چرا نرمه نیسته برادران سرکی سرکای یعقوب برادران 900 روبلی واره رقم 1 2 5 6 چرا نر یا حرکت میکنه من نیسته
شش اکای کریم. چطور شده چه داد بوده؟ چطور 10,000 شد چه دو داد؟ چطور شده چه گرفت بوده اولوی کرد؟ برادران سه رقم دیگه می نویسیم واره گرم میکنیم گپی واره یای. هفته دیگریم تماشا کن واره ده پای ما واره ده 900 روبلی 1800 می شود 1200 اومد تمام پای ما گرفتیمش 1800 رسکی دنگلش که یا رقم که ناز ماماش موزیکای خودش اوس بیسته یا رقم 5 یا رقم 5 برادران کارت را کشیدن میگن رقم 5 کدامی هستای بنویسه پاپوتی میگیریم بار بکنیم میریم ماشوکا جای دیگه خالی دورا یا رقم 5 خالیه برادرای من رقم 5 خالیه 900 روبلی واره می نویسیم تا کارت را درش کنم بگیرش اکا یعقوب دا 300 دیگه اکا یعقوب ریسک هوایش بگیر تا شده چه چای خوران شب پلا پرتوی تمام اکای ما خب برادر دو تقسیم میبرمش وارای باباگی شیرگی نه ولی باباگی نشده اگر بعدی واره شد بعد وارای باباگی میشود تمام اکا جان کارت را میکشم تپ تیار کردم میمونم شکل خدمات شمال باری فستی اوی میکنیم شب این کارت کاغذی معقول نشد بسیار پنج هم میگرفتن شاید اومد دار شد خانش اپای نوز یک نولی اکای کریم 4-6 اکنیم ازار داره اکای خوب 3-5 نولیم اپای نزدیده 7 برده 200 دوری برادران کدام رقم میزنه 5400 روبله آش شوا میریم ای رقم یکی اپای نوز رقم یک اپای نوز 20 تا بدای رقم دد 21 تا رقم 3 اکای یعقوب خفتم 3 وارد کنه 20 تا رقم 4 20 تا 5 20 تا 6 20 تا این در آخر رو نکنه است رقم 7 20 تا انا پای نوز جونی ما آشد شوا رقم 2 با 21 2 با 21 پای نوز 5400 آشد شوا پای ما می نویسیم ششم فایده نکرده ششک هم فایده نکرده اون کسته حبیب نه حبیب با 21 موزه نمیسته 5 اکای بابا جان هستای 4 و 6 هستای تمام اپای نوزارین تمام اپای ما 200 دوری رو واتساپ داره چند دوره 200 منه 2100 دوری واتساپ نرویس رسک پلتا دنگل میتیم منیجر رو اید بکنم شهران هر من هستم چی سلامت باشی سلامت باشی پای ما از اون سبکی پات بکنم کی دو سه گیره
دوسه میگیریمش. دوسه که خوبه میشه. خب دوسه اکای یعقوب جان اپای 19 گیریم یا که خیلی گیریم چهلیش کنیم یکم اول نوشتن گفت یک هفت مونده گیره اکای یعقوب جان رقم یک هفته گیریم بده اکای ما یک هفته ما داری رفت دوسته یکی خوب نویس یک هفته 19 خب شما در کی باشه شما در بیم کارترم کارمیشه گیریم کارمیشه رو یک هفت اکر خب اومده چی که اکای خوب درست یک هفته اکای کی داریم نوزگلک دار گرفتی دو تقسیم میریم برادرها خب پای نوز یک هفت چور 800 داره اکای بگو پای 300 داره اکای کریم چور 600 داره اکای خوب دوسه 600 رقم یک 20 تنگه رقم دو 10 تا 3 12 تا 4 20 5 20 6 21 7 پیرود گازارم چنده 22 با 22 اوشو چوا پای نوز چی شما گفتیم دایتش 3 توزه یا که یادش نتای یک توز برو من جورایم رس که 3 توزه خب می نویسیم برادرها پفتورا ریسکی می نویسیم خب پفتور رقمی 4 5 6 2 3 یک هفت یا 5 9 بفکریم اوج دست کی پفتورای اپای نوزگلک پفتورای دوسه پفتوره دوسه پفتوره داره همه پفتور در برادرها کلام پرشیدگی یال در اشیای دیگرش خب میریم شدی چند؟ شد گولیس که خون اپای نو 6000 داره اکای ببود نولیم اکای کریم 300 داره اکای خود نو یک دو سه چهار هفت خوندیم میریم برادرها کدام میزنه ستافکه را بروشیم 1810 رو بود بله هست اکای جون چی بانسته رقم یک 12 تا رقم دو 11 تا رقم سه 20 تا بدهی رقم 4 22 تا بدهی 5 10 تا رقم 6 20 تا رقم 7 21 تا خب 4 با 22 اکای کریم جان اوشو چوکای ما با 22 دو توز خب پس اکای بابا جان رقم 5 خولی شد اکای عبدالرحمن رقم 5 خولی شد اکای ما گاب نیست اکای بابا جان گاب نیست خبر گرفته بیست اکای به میر نشو خب 4 6 پفتورای
рақами 2 3 повторай апай ноз 1 7 повторай кадоми пасай бинависе бозингарои нав дуроя бародарон دو سه پافتوره یک هفت پای نوز دو سه مولا پول پارتایا دو سه نگیرم و نگیریم خب اکای خوب فکرم پسای اکای خوب پسی پس باشی پای نوزه دو سه گرفتیم رقم 1 5 7 میمونه رقم 1 5 7 برادرو 1 5 7 برادران بازی را نمیکشه هفت اکای گنرال رقم 1 5 برادرو رقم 1 5 1 5 دو رقم دیگه یک پنجم هست شروع نه دو رقم دیگه برادرها بازی را نمیکشیم می نویسیم رقم ها را میگیریم برادرای ما دو رقم دیگه بوندگی رقم 1 7 برادرها 1 7 دو رقم خوله می نویسیم بازی را گرم میکنیم 1 5 1 7 رقم 1 5 دو رقم دیگه برادرها خوشمندو مرحمت اکه کریم میگیری شده دو سه گرفت کی ناز رقم 1 5 خوشمندو برای رقم 1 5 برادرها که گنرال پول پارتا با دو رقم خوله برادرها رقم 1 5 رقم 1 5 خوله برادرای ما می نویسیم رقم 1 5 هم میگیریم شروع نه برای رقم 1 5 می جنگیم برادر رو 1 5 هم میگیریم کمتر هم میکشیم برادرها حرکت نکنیم دو رقم برادرای ما دو رقم می نویسیم کای کریم بازی را خنک ایسه برادرها بازی خنک سای دو رقم می نویسیم دو رقم یه بچه گاب زیستم که کریم جون کریم جون چخ چخ هستیم کو
دو رقم خوله برادرو. دو رقم بچه ها چه دو رقم خوله می نویسیم. رقم 1-5 خوشمندم ما رحمت 300 روبل نرخ کرده پریز 1800. خب یه حرکتچه برادرها دو رقم دیگه مونده. یه حرکتچه میگیریم رقم خولی را. دو رقم در برادرها حرکت میکنیم میگیریم. کنیم باید مثل برادرها یک چشم را پیمون میکنیم. تمام. یک اپای نوز اکای لوتی بوی اپای نوز جون 1-5 اکای لوتی بوی دگیریم. خب چخیلی بخی بو در رقمه که باز میکنن خیلی در رقم داری که اپای ما اکای لوتی بوی خش آمدی اکای ما. خب باری بالا بزر اکای جون چک در پاتو شدی چولی چوید میکشه بازی را سر میکنیم. چای تمام شد؟ خیلی چای دیگه مون خیلی چای دیگه مون خیلی من چای بخورم. یعنی تی باید برادرها پروش بیان اپای نوز دیر نویسه سی اپای ما سیازوش نیست یا سیازات استای خیلی استای. آنتنا شرک آنتنا نچست میدونم. خب اکای لوتی بوی جون چک تا یک شوخش بگی اکای ما. تمام اکای جون کارتر را از دار میکنیم بعدی که اگر خیلی نام سکر تی بای کارتر را کشیدن میگیریم اکای ما. کارتر را کشیدن میگیریم اینا باید ترش میکنیم. تمام اینجا خب اینا یه آدرش دیگه اش بکنیم برادرها. ده تقسیم 1 2 3 4 5 6 7 چک یکای لوتی بایمون بیا میریم برادرها در طرف خوی میکنیم. کشلایی تاپا تیورای رفته مکتب اومد بخون خی چه بخطی اپای نوز 2 3 5 4 100 دوره اکای کل 4 6 اکنیم از دوره اکای گنرا آف کسی 100 دوره اکای لوتی با 1 5 2 400 دوره. خب من برادرها کدام میزنه کک فسیگده 1800 شوه ای رقم 1 اکای لوتی بای مایده کرویش میکنیم. خب رقم 1 21 تا رقم 2 11 تا 3 گذاروندم چند تا گذاروندم رقم 3 20 4 10 تا 5 10 تا 6 22 تا رقم 7 11 تا 6 با 22 اکای کریم بای اوشو چواکای ما برادرها پفتارو ریسکی می نویسیم. ریسکی پفتاریت میکنیمش. پفتار اکای گنرال هست. پفتار اپای نوز پفتاری اکای گنرال چند سپر فیه 600 پاتو 300 روزی بعد روز دوم بشه. اپای نوز جون من بنویس برآمدات سست. شش گیرف شما کن
6 کیلو او اکای کی کریم پافتوره او با کی نوز اپای نوز بنویس اپای ما رقمی 2-3 بدن 2-3 برادران رقم 2-3 می نویسیم چه ای نرد بینم انا جوا بگیرش تا بس گفتن ما گرفتن گیری تماشا پایلو تو رشته داره اکای کاری دو بافتا داره اکای گنرال مالی اکای لوتیبار 1800 داره چطوری؟ دو تقسیم میریم برادرو کدام میزنه ستافکر رو میبریم 1800 نه 1810 میکنیم خب رقم 1 سرش میکنیم رقم 1 10 تا 2 22 تا 3 12 تا 4 20 تا 5 10 تا 6 21 تا اینا کنست 7 10 تا خب 2 با 22 اپای نازگلک چندیه یک کارتا 300 روبل اکای ما اکای جهانگیر 300 روبل اکای جون پریز 1800 خب پافتورو می نویسیم برادرو پافتورو پافتور 1 2 3 4 5 6 7 ها پافتور اکای گنرال پلی پارتو ها علیکت سلام اکای محمد جون علیکت سلام خوش آمدی اکای ما خب اکای گنرال پول پارتومون اکای جون کارتی خالی هست می چی بانه میویم چی بانه اکای جون چی برای خدا میگفتیم اون کارتای خالی دو تقسیم میبرمش برادرو تو چکی اکای گنرال اونها کارتا را رازدواد میکنم 1 تا 2 تا 3 تا 4 تا 5 تا 6 تا 7 تا اکای روتیبار یک 5200 داره اکای گنرال مالی اکای کریم 200 داره اپای نوز 6 تنگه ایناز 6 تنگه داشته خب رقم 1 21 تا رقم 2 20 تا رقم 3 21 تا رقم 4 21 تا رقم 5 22 تا رقم 6 20 تا رقم 7 21 تا خب 5 با 22 اکای لوتی بوی هم خیلی بدن؟ آره آشو چوکای جون خب می نویسیم پافتورو پافتورو فقط اکای لوتی بوی قطعی اکای گنرال پافتوره پافتور اکای گنرال اکای لوتی بوی پافتوری اکای جون بنویس خب یک دو سه گیر محمد جون خب این رقمه که خود نویسیست اکای جون اکای لوتی بوی بنویس اکای جون پافتوری خب دو تقسیم برمش اکای لوتی بوی نویسم میکشیم اکای لوتی بوی بنویس اکای جون یک 5 خالی برادران می نویسیم رقم 1 5 تمام نباشم اکای جون یعنی خیلی باشم شمال بوری فساس میروم نگاه نمیکنم باید خیلی بازی کم دستکارش میجون بده
خون اکای محمد جان یا رقم بازی میکنی یا رقم یا 5-19 اون چه گیرم تیمت اکای یوتیوبر دو چورشا داره اکای جنرال نورم اکای کریم یکنیم داره اپای رو 5 چورشا رقم 1 20 تا رقم 2 22 تا رقم 3 10 تا 4 21 تا 5 10 تا 6 21 تا 7 12 تا 2 با 22 2 با 22 پای نوزگلکای اوشو چا پای ما خب رقم 7 پافتوری رقم 7 پافتوری اکای گنرال جانگیر 600 پافتور اکای جهانگیر جان حوزی اکای جان اکای محمد جان یا رقم بازی میکنی اکای ما تمام اکای جان اکای محمد جان یا رقم بازی کنه کدام یا رقم خرید دو رقم سه رقم خب رقم سه رقم شد هیچ میگم رقصد نکی باش اکای جان رقم شد هیچ میگم مثال کدام بازیگر برادر داو چیرا بس اکای گنرال پول پاپیا جنرال پول شما نوستا مارینو گفته چی گفته بگابزن وای همه کایفش بانوز گاو مزین ده هوای اکای سالونی نگی جو میدونی خیلی دولی بله آفرین میگم شده چه کنم شویرم شدی ها ما در رقم تمام اکای جهانگیر جان اکای گنرال چک شما اکای لوتیبو 1800 داره اکای گنرال 300 داره اکای کریم 900 داره اپای 600 رقم 1 10 تا رقم 2 20 تا رقم 3 21 تا رقم 4 21 تا 5 12 تا 6 21 تا این کنست رقم 7 10 تا برادرو یا ورچه داریم 900 روبلی دست که می نویسیم 3 4 6 رقم 3 4 6 21 21 خب ایشم 21 3 4 6 1 5 اکای لوتیبوی رقم 2 7 میمونه برادرو وارد پس گاب نیست اکای جون وارد برادرو رقمی 27 2 7 خوشمندانه نرسه 27 کی محمد 2 7 اکای محمد جون گرفتم اکای جون خب چک تا پارت اکای جون میریم اکای محمد جون 2 7 وارد اکای جون هم خیر اکای بابا جون 2 7 تا گرفتن اکای جون اکای محمد جون وارد باشد دیسک یک شخص بگه اکای جون چک تا تمام اکای جون با کارتا از دعوت کردم میگیرم شل خود تو چک خدام دادن بعد هویش میکنیم اکای کی میره سپلشان اکای لوتی باید خب برادرو کلپانی با پرادمی دیگه خیلی خب یا در شش میکنیم برادرو ده تقسیم چه 1 2 3 4 5 6 7 1
برادرها چک یکم محمدی هم میره میکشه. که محمد جان یک زمینش بگی فرشی بیه یا اپارات خیلی خیلی که مولی خیلی چی میگی دیگه اکا اکا لطفا یک پنج برادر نولم اکا کریم 4-6 برادر بنده صدوره 5-9 برادر 6 صدوره که محمد 2-7 برادر وردی نولم بعد دیواره رقم نویسه بله چه طرف نکشی سر بعد دیواره رقم نویسه برادرو اگر بزرگتر باشه میدونه که بعد دیواره پفتار نیسته رقم 6-4 نکیم مدرجو در فرم کرگیشه دیگه رقم های میتونه به حاضر نویسه خب برادرو 4,500 بگیرشه همه خونده ما رقم 1 مایدش میکنیم رقم 1 یا توز است دیگه توز نیست 11 تا رقم 2 یا توز است 21 تا رقم 3 یا توز است دیگه توز هم است 22 تا رقم 4 20 تا 5 10 تا 6 12 تا این رقم 7 20 تا برادرو رقم 3 به 22 اپای نازگلک اوشو چم اپای جون 4.5 تنگه دیگه خب بسه برادرو ما ایا لو نویسته میرم رقم 4 و 6 خب نمیرسیم برادرو 4 و 6 کتی را دارن خب 4 و 6 رقم 5 اکای گنرال 7 اکای جهانگیر خب 1 2 3 اکای محمد جون چک تا پارت اکای محمد جون شمال بوری چک تا اکای جون یکی خیلی مثال دستوی 2 بولیستا میگیری 3 بولیستا که مثال اجداد نکنیم در ادارو کارتا رکشیم برادرو اپای نوز هستی هم اینجا اپای نوز یا او صبرون برادرها چک اکا جانگیر چند گریم 7 ماده نگرفتی رقم آخه اپای جون واره بود بعدی واره میدونی که اپای جون پافتور نیست محمد اومد چکش یکون رقم خالی شد میگیرم اپای جون رقم خالی شد هید میگم مقصد میگیرم جانگیر 7 میدن تمام خب اکای گنرال 5 نولی اکای کریم 4-6 300 داره اکای محمد 1 2 3 300 داره اکای جهانگیر 7 300 داره خب میریم برادرو یه آلرش میکنیم چند سو شدی؟ نه؟ نه؟ 4 نیم بگو سه رقم برای بگو 1 2 3 4 5 6 7 خوندی ها؟ برادرها کدای میزنه که 13800 روبلی وادگی اوشو شوه خب رقم 1 رقم 1 20 رقم 2 12 3 10 4 2 توزای 5 20 6 30 7 21 خب 6 بسی اوشو چوا اکای کریم جون اوشو چوا اکای ما اکای کریم ختمی آوستا کم کم برورا بیس که اکا جون هستی هم اینجا مثال بعد نگوهم که وای ننویسه کیه وای گرفتی استی چیه پا چی خیلی مثال میشه که خیلی داری کارتا برا چی بانه این رقم 5 اکای شهباز خودش من نسی رقم 5 دا
5 هم است. این نمی حرکتی وش نمی تایش کتی وش میشن تمام اکای جان 7 6 4 پفتوره 1 2 3 پفتوره رقم 5 خوله اکای شهباز رقم 5 خوله اکای ما بنویس اکبر خیلی بس سوال میشه استاد رقم 1 2 3 گیر 5 گرفتم اکای شهباز رقم 1 2 3 اکای محمد پفتوره 1 2 3 اکای محمد بنویس که محمد جان پفتوری خب بازی را زدشته کسی اکا گنده خنه کسی بنویس 300 روبل بله اکای شهباز یک شوخش بی اکای جان چکتا یعنی دیسه پفتور یخ کردیم ای اکای بابا جان هست همینجا اکای ما حالی هم خونو خودشی اکای شهباز ها دا پول پفتور اکای شهباز 18 نفر 18 دوره اکای محمد جان افیرتا پیش که اکای ما آمد خون رقمشانه رقم شده 5 خونو شد آه 5 اکای کی دگیر اکای بابا جان دگیر برای خونه خوردنش که بابا جان 5 برای خود پدر که پدر که خوندنش اکای کریم 4 و 6 یکنی مزار داری اکای محمد نولیم اکای جهانگیر 7 کتی نولیم اکای بابا جان پدر که 5 رقم 1 21 تا رقم 2 20 تا رقم 3 22 تا رقم 4 20 تا 5 21 تا 6 21 تا 7 21 تا رقم 3 با 22 اشد شوه اکای محمد جون خب پفتور رو می نویسیم برادر رو کنای پفتور رو رشکی می نویسیم یک دیشه پفتور های 4 6 پفتور های اکای جانگیر پشت های پفتور اکای بابا جون 5 و 7 هر دیشه گیریم یک دیشه گیریم اکای ما 5 و 7 هر دیشه گیریم اکای شهباز میگه 1200 بیزارونیم های اکای بابا جون لگی 5 و 7 هر دیشه خولی اکای ما گیریم که بابا پول پفتور که بابا پول پفتور هر دیشه گیریشون اکای جون پول پاتو کارتن همه کشون اکای شهباز فرود اکای جون نامده چک
چک تا واتساپ پارت اکای جون یک انالیز کنیم چی نام آمده محمد جون آمده اما آخر 1800 دیگه یکم 1200 بزن چشه شما چکش اکا بابا جان خودم ما دا پول پرتا چرا اینا به اول نمیدونم شما چکش ای بابا جان خب اکای کاری نحسا داره اکای محمد جان یک دسته نحسا داره اکای بابا جان 5400 داره اکای شهباز جون چک تا کجا ده می رقم واتساپ ای بود دا واتساپ چک تا پارتو میبینیم چی نام آمده چی وای دا دودی خب پول پارتو علیک سلام اپای صفیه خون رقم 1 20 چک تا پارتو پول نام آمده اکای شهباز رقم 2 20 رقم 3 12 تا 4 20 5 21 6 21 رقم 7 3 دامه 7 با 3 دامه وشو چه اکای بابا جون ترینکا میزنه ای خیلی نگاه کردم هیچی نفهمیدم با چی را خورم ترش که انا ترش کرد خب همه پافتورای اپای صفیه خون هستی همیجا اپای ما دیر خبر میگیری آدم را زیق میکنی اکای شعبوز رقم نداری اکای جون پولت نامده شکل ده واتساپ پارتو اکای کاری 300 داره اکای محمد نالم اکای بابا 3600 قبل از اکای سلاویدین آلیا بگی اکای رقم میگیریم بله اکای جون یادگیر میبریم تقسیم میریم خب ای رقم 1 سرش میکنیم برادر کدای میزنه رقم 1 11 رقم 2 20 رقم 3 2 توزای رقم 4 20 تایی 5 20 تایی 6 20 تایی 7 12 تایی خب 3 با 22 اکای محمد جون اکای ما در کریم پول پرتا پرش اکای کریم پولش بچود 300 داره خب پافتور اکای بابا جون اکای کریم جون 300 میپرتاییم بود اکای جون خون شدی چه که کریم 4 و 6 خرخی داد میدونیم فرده کردن اکای محمد 900 داره اکای بابا 3000 دورش کن کریم اکای کریم پدر که خیلی رقم 1 3 توز دو 10 تا 3 10 تا 4 10 تا 5 20 تا 6 22 تا 7 20 تا پدرکای رقم اکای جون اینامی شرکت تاج پوکر در خود توفا
یا رقم تا ایسونا میکنیم. خب پفتار رو میجنبونیم. پفتار ریسکی. پفتار ریسکی میجنبونیم. خوش باشین. خوش آمدی اکای ساشا. خب یک دسته پفتارای. پفتار اکای بابا جونای. اکای کریم جون. پفتارای. خوش آمدی. خاموش. یا رقمی را ایسونا کن. اکای کریم نه سادوری اکای محمد دو سادوری اکای بابا دو 400 خب میریم 1 2 3 4 5 6 7 رقم 1 رقم 1 11 2 20 رقم 3 21 رقم 4 12 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 و 21 رقم 3 یک دونه 21 رقم 3 با 21 پفتار ریسکی میجنبونیم. پفتار اکای محمد جان بنویس افکت پیش که اکای جان خیلی نستر پفتار نویستن گیر اکای جان یا که بنویس تا پس گفتن تا رفتن میگیرم. خانش اکای کریم 300 دوره اکای محمد 3 تنگه دوره اکای بابا 1800 دوره 1 2 3 4 5 6 7 رقم 1 11 2 11 3 10 4 12 5 22 6 10 رقم 7 10 5 و 22 شدی چند اکای بابا جان دای آشو چه اکای من معلم سلام علیکم سلام اکای سش یک دسته پفتورای اکای بابا جان پفتورای موشی زدم اکای کی کریم پفتار موشی موشی داره اکای سشا این نارد بیرون داره یکی جهنم شدی او شو چاکم دارم خوب موشی خیچ زده موشی سه خیال موشی بریده موشی زدم گفت که بابا چه شوخ شوخ کنم 1800 پای منو خیلی پارت هایتا بود شد که تو نمیدونم نه یک گم جو تغم نباشه دو تقسیم میریم برادرو خب اکای کریم یک نیم هزار دوره اکای محمد 200 دوره اکای بابا 3 تنگه او هر طور میگه با 1800 پارتو 1800 پارتو که 300 دو رقم چند مسکلی یک نیم تشما رقم 1 10 تا 2 توزای رقم 3 10 تای رقم 4 20 تای رقم 5 22 تای 6 22 تای 7 20 تای برادر یا ورچا نه برید موشی خودم نارد بین موشی چوا کیسش خب رقم 2 5 6 900 روبلی وارا دو چند برای
вара да кадом рақама гирим акай Муҳаммадҷон 900 рубли вара бародарорест ки вара гар мекунем 1-3 акай Муҳаммадҷон вара дуровард рақами 4-7 бародаро چهار اکای کریم رقم 7 مدرویا وارا نمدرویا اکای بابا 7 وارا مدرویا 7 اکای بابا وارا پر شد همه هم رقم خودش کرد خون چکنی اکای کریم رقم 6 وارا به 4 ادرو 600 و رقم محمد رقم 2 وارا به 1 ادرو 300 و رقم بابا 5 وارا به 7 ادرو 200 برادرها کدام میزنه 4,500 اوش شوه خب میریم سرش میکنیم رقم 1 2 3 4 5 6 7 رقم 1 20 2 21 رقم 3 12 رقم 4 11 رقم 5 21 رقم 6 10 این наконец 7 11 برادرها یه ورچه بابوگی ماشین بریده یک هفت دکای کریم جان ورده 2300 وره میشه برادرها 35 21 و 21 وره کدگی 2300 وره بله نویس یک هفته اکای محمد جان یکم رقم نمیدونی وره 10300 اکای محمد اکای بابا رقم یک هفته ندونه اکای کریم دا گیریم خب یک هفت اکای کریم وره یک هفت اکای جون 1-3 گیر محمد جون میگه 1-3 اکای محمد جون میگیرفته چند سمی پارتیان 1 دا 4 600 محمد جون 4 600 4 300 300 دوره اکای محمد جون 4 300 نه پارتوی رقم 4 6 7 نویس 4 6 7 2 300 وره گو چه یک رقم دارم خب یک رقم داشته باشی اکای جان وره دروی وره نویسو که اکای جان یک سه نویستی گیر گفتی گرفتم خب خوشمندوی واره نیسته برادرو خوشمندوی واره بس که می نویسیم نباشه کارتر هر رشته میکشیم برادرو نویسی نیست 2300 واره برادرها کارتر یک توش دادن میگیم اون نفر دروی بنویسی ندروی هر رشته بس که از دعوتش بکنیم
کدامش میزنه و شما کش تموم کش کش کی باشه ده تقسیمش میکنیم ده کشیم شیبانی اکای محمد ها بچه صبر اکای محمد صبر رقم 2 20 5 12 نه خون ده با 28 شبکه محمد یک دسته گرفتم 4 و 6 پفتورای 5 و 7 پفتورای اکای بابا جان 6 7 میگن 6 7 کی باشه اکای کی بابا جان 4 و 5 گیریم ده اکای جان 6 7 اکای کریم میگه 4 و 5 گیریم ده اکا 4 و 5 اکای بابا جان رفتیم 6 7 کی نیست واره گرم نکدیده واره گرم میشه زور میشه Stop, bes. Karim de Karim fa. Akay Karimov. به هم امر خاموش کرد. یک دسته اکای محمد جان گیر 4 و 6 اکای کریم گیر خب رقم 5 و 7 اکای بابا جان گیر اکای محمد جان اکای بابا جان رقم 5 و 7 اخته اکای دیگه کریم بوده من خیلی کریم بگم برو خاموش حالیش کرد کریم فرسته تا کریم میشه رفتیم اکای جان من چانسم دارم باز میخونیم خونش کریم 4 6 9 اکای محمد یک دسته 3 و 900 داره اکای بوبو رقم 7 5 یکنیم داره 1 2 3 4 5 6 7 تمام اکای کریم جان توغریش کریم رفت اکای کریم فوز اکای جان خالیش هم میگیریم کریم فی نو خب رقم 1 10 تا 2 20 تا رقم 3 21 تا رقم 4 21 تا 5 22 تا 6 10 تا 7 22 تا خب برادرها یا برچه 5 7 هر دش یک آدمای برادران 900 روبلی واره کدوم میدونه نیست که دست بردارن واره 900 روبله دام اکای محمد جون یک دست واره برادران کدوم واره دامو یک دسته 4 6 کدوم رقم اخرانج ده و نویسه یا واره نویسه فرا تمام واره رقم 4 6 900 روبلی واره ده خوله برادران 4 6 900 روبلی هر دش تکش همه دیدم نه وای میگم که وجود هر رقم چکی دیگه هر دش تکش 50 دو 50 واره بود نه 50 بود که واره ده واره کنه 50 رقم 6 4 واره ده خوله برادران می نویسیم رقم 6 4 کی؟ کنی؟ رقم 6 4 900 روبلی واره برادران می نویسیم 6 4 خویشمندان برای رقم 6 4 کی ده؟ اکای اندره 6 4 میگه
کنیک اندری برادرها آخشم و رقم فرشتگن zaten برام çek şapatı tartıştım. کی کم لگه فیلم نیست کارتر که جمع این برادرها بازی خیلی نشود پرتوفته؟ نه فیلم نیست بیا سیلکا پاک شد خب برادرها دو تقسیم میکنیم کارتر را از دعوت کرم میگیریم تو سویی بی رقم 64 نویستانه خب پویش میکنیم بقید چکوی همه آمادگیه اکای اندری جان باش همجا اون چی نویس اکای جان 64 اختای های نه اون چی نویس مردم فهمان کارتر رو بکنیم تمام اکای جان اندری بدیا کام نشی خب بریم برادرها کنار خونش تمام اکای جان اکه محمد جان یک دسته را درآورده از صدر اکه بابا 5 هفته برای یک نیم تنگه داره که انده 4 و 6 برای درآورده نامه کدامی میزنه 5406 رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 4 12 5 10 6 22 7 20 6 با 22 باشد چه واقعی اندری خب رقمی 1 2 3 4 6 5 7 هفتای رفتیم اکای اندری جان 5400 داری اکای جان یکم وارای دیگه شد علاقه میکنیم اکای کریم چانسم داره چانسم داره نولای سوش گرفتیم دو تقسیم میبرم برادرها میریم خون اکه بابا نفسه داره اکه کریم 4 و 6 ناله اکه محمد یک دسته 600 داره رقم 1 20 رقم 2 22 رقم 3 21 رقم 4 21 رقم 5 10 6
11 7 31 7 و 31 باشید چوا اکای ما اکای کریم ای اکای بابا جون اکای بابا جون اکای بابا جون بخشش اوزی زیاد خب اکای کریم جون 4 6 پستا اکای جون بنویس 4 6 پاس باشه پس باشه نیست که اون کسا دروره پافتورا می نویسیم 5 7 پافتورای 1 2 3 پافتورای پافتورا 1 2 3 بگو 600 پارتو اکای محمد جون 600 پارتو اکای ما 600 روبل دیگه پارتو 300 اسد کال مونده بود 600 دیگه پارتوی رقمی 4 6 پس باشه بنویس اکای جون 4 6 تا کی خوش مانده برادر رقمی 4 6 خوله خوش مانده می نویسیم دامه سکای کریم جون 300 پارتو اکای کی جون 600 پارتو 4 6 اکای اندری یا اکای اندره اکای کی اکای محمد اکای محمد پو پارتومون 300 دیگه پارتو اکای جای 1 2 3 هزار 200 داشته 600 رفته 300 دیگه پارتو شد نگه حرکت شد پس 6 شد 5 400 اومده دیگه نه راهی میکنم دم سرکه محمد جان تا کافه اندرش کردن روی کافه بهترین میشه با خب برادر دو تقسیم میبرمش میریم خونش نپرده اکی بابا جان 5 200 داره اکی محمد 1 2 3 300 مینوس اکی اندره 4 6 4 800 داره خب رقم 1 20 2 21 3 20 4 20 5 20 6 22 7 20 6 و 22 اکای اندره اوشو چوکای ما سلام اکا جان من بگم ای زنده و شب های صافی خوش آمدی پافتورا همه جی خیلی پافتورا رسکی میجنبونیم برادرو پافتورا رسکی میجنبونیم خب 4 5 6 7 پافتورای رقم 1 2 3 فین کرانگیر رقم 1 2 3 اکای محمد پس باشه پس بنویس اکای با رقم 1 2 3 خوله برادرها می نویسه 15 نفریم 3 رقم 1 2 3 300 رو بلند کرده پریز 1800 1 2 3 پافتورا 1 2 3 پافتور باشه 1200 پرتو اکای ما ای نردیم نپای صوفی همین لایک همه زنی یک دولت های یا 2200 هزار شیون رفتی تمام آمد اکای جون اکای بابا جان 1,500 داره اکای محمد جان 1000 روبل داره اکای اندره جان 6000 داره ساشا گیریکتاگی ما 1 2 3 اکای جون میریم بازی را تماشا کن
خب رقم یک. رقم یک 10 تنگه. 2 10 3 10 4 20 5 22 6 11 رقم 7 22 برادرها یا ورچه هر دش رقمی اکای بابا جونای. خب می نویسیم 900 روبلی واره برادرها. میگن کتا زنه کتا گیر. برادر واره بیا واره زن بیا که بعدی چشم واره دیگه انتظاره. خب 5 و 20 دیای 7 و 20 دیای برادرها. خب آدمای واره باز می نویسیم تقسیم کنیم 5 17 900 روبلی واره برادرها. 900 روبلی واره که مدروری اکای چی محمد جان مدروری اکای محمد جان رقم مدروری اکای اندری مدروری بنویسی. خب 4 6 واره دای رقم 1 2 3 اکای 2 4 6. خب اکای محمد جان یگو رقم تا مدروری بنویس. رقم 2 تا اکای کی نمیگیرم اندری دا. نگیرمش اکای محمد بنویس شرینا. خب 2 4 6 اکای اندری دا گیر. رقم 1 3 میمونه برادرها. 1 3 1 3 گیر محمد جان. 1 2 3 گیر. 1 2 3 اکای محمد جان واره دا اکای جان واره باشه اکای جان واره نویس. واره باشه واره نویس ریسکی 1700 پارتو باگا واره باشه. گرفتم از شرینا 1700 پارتو 1700 ریسکی دنگاتی اکای ما میره. های نار اکیتی آوازی من با تلفن نوید دیر میره چی؟ گرفتم اکای جان 1700 پارتو ریسکی اکای ما. 1700 ریسکی پارتو اکای اندری ایخد 4 6 خولیه رقماش درو اکای محمد جان. 1700 کی بیا میره. ما چیش 20 نفریم برادرای ابو لایکو را خبر میگیریم اکای محمد جان 1700 پارتو مود اکای جان. ها اومد اکای بابا جان 5 7 بار عبد یکنیم از داره اکای محمد جان یک دو سه ردرو آدی برادران اکای اندری 4 6 ردرو از 4 200 برادرها کدام میزنه 5 400 وعدگی آشو شود تقسیم میریم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7. خب ای رقم 1 آمده اکای جون. ای رقم 1 مایدش بکنیم. رقم 1 12 تا. رقم 2 10. رقم 3 21. رقم 4 10 5 20. خب 3 توز هست یا که دایتش 3 توز ایتش داد 2 توز ایتش داد 1 توز همه خیلی ای رقم 6 سر میکنیم. رقم 6 20. خب 7 گارانش کردی 20 دیگه اکای بابا جان 5 400 اکای ما آشید چوا خنکیت پراده گفتم. من کافه در بیش اکای جان با حاضر در بین خنک نخری بو.
خب میریم چی از دیگر کش 5 7 هفتورای نه 35 35 اکای بابا جان رقم 4 6 7 نه تلفن تیز میگه چسبیده ای سرکش خب باز میبینیمش سر باشه سر باشه نه چسبیدی میگه گب چسبیده اگر چسبیده باشه یه خوش رفتی است. باز به من بینیمش تمام چسبیده. جاسی کن بیا یکم چسبیدگی نیست اکای جان خب ما دیدمش اون چسبیدگی نیست یکم جوره 1 میلی گرم پتی گفتگی نیست اکای جان خب 1-4 گیر میگه 1-4 گیر میگه اکای بابا جان رقم 6 7 گیر مده اکای جان اکای بابا جان من تلفن خودت چسبیده ایستم که مومو اکای جان من باید تلفن دیگه تماشا کنم برام یکم چسبیده نیست اکای جان میچسبید خب اکای بابا جان رقم 6 7 گیر مده اکای جان رقم 3 و 5 اکای اندری گرفتگی کی اکای بابا جان من نویستم کن پیش خیلی یکم مایل تمام اکای جان خب میریم برادر شش خب یه بار دیگه آدرش بکنم دو تقسیم میریم برادر کدام میزنه آشو شما 1 2 3 4 5 6 7 شده چه خون خب نویست вообще خب نکرد چه گاوزن اکای بابا 6 7 6 3 دوره اکای محمد 1 2 3 0 1 2 4 0 اکای اندره 3 5 3 6 دوره رقم 1 20 تنگا رقم 2 21 تا 3 21 تا 4 11 تا 5 21 تا 6 20 تا رقم 7 20 تا برادرها یک ورقه سه رقمه داریم رقم 2 3 5 2 3 5 برادرها 21 و 21 خب اکای بابا جان 7 وره میگه 7 وره خوبی 21 تایی ایشان 21 تایی ایشان 21 تایی خب 2 3 5 ورده بود 7 اکای بابا جان دروار رقم 1 4 6 900 روبلی وره برادران علیکم سلام اکای غیرت شو شما دیگه به انگلیسی Welcome to Tashpoker. Surely not. یک بابای اندری میگه اکای غیرت شو رقم 4 6 کنم میشه گیریم اکای جان وارا اکای غرچو. اکای غیرت شو وره 900 روبلی اکای جان 4 6 خولیه اکای محمد جان همون رقم دیگه درو رو بود
نه آقا من یکم نویسم. ها؟ من نویسم اول. نه اول من نویسم. خب خد داشتن یک خدا اکای اندره یکم رقم دیگه خد گیره اکای جون 4 6 تمام 4 اکای اندره داشتیم هیچ گپ نیست اکای جون چی خیلی کی مخلوق خب اکای محمد جون 4 6 گیر میگم 4 6 پارت 1800 اکای اندره جون وقت در خبر هستید هم در رقم در کجا ایستاده بته دو مشکای جون اکای محمد آمد 1800 نه برادر اکای غیرت نه 100 فرد اکای جون میره یک باری دیگه روی کردم آمد اکای محمد جون آمد چند دو 4 6 آمد نخونم چی؟ خانچ کن شدی چه؟ اکای بابا هفته برد روی 5400 داری اکای محمد دو برد دو 4 6 داری ناله مکان داره 3 و 5 برد دو 4 6 داری اکای غیره چو یک برد داری ناله حیفره بولوی خب میده برادرها کدام میزنه 4,500 آش شب وره 3 رقم بود رقم 1 20 رقم 2 10 3 23 تا 4 22 تا 5 21 تا 6 10 رقم 7 20 خب 3 و 23 اکای اندره اوش چاکای جون 4,500 وره 3 رقم بود چوکر دستی چوکر دستی بازی خب رقم 1 3 5 هسته رقم 1 3 و 5 7 و 4 اکای محمد جون رقم 2 و 6 مون گیریم اکای جون 2 و 6 کی؟ که غیرت رقم یکه ها که محمد رقم چنده 2 و 6 گیریم اکای جون اکای محمد جون پافتور خب اکای محمد جون خیلی در بازی بودی که وار اکای جون بعدی وار میدونی که اکای جون پافتور نمیشه رقم چند مونه رقم 2 و 6 گیریم اکای جون 2 و 6 بعد در بازی خودشی نگیرم خب بازیش در رقم 3 رقمش با 3 رقم میگیریم اکای جون 4 رقم خواهی 4 رقمش 4 رقمش گیر میگه خب گیر کی باشه میریم اکای جون تو پاپا که غیره ها خونش اکای اندره رقم 3 و 5 هفتمی تا داری اکای بابا 74 تا 800 داری اکای غیرت چو رقم 1 6 داری اکای محمد جان 2 و 6 1 20 داری برادران کدام میزنه 1800 اوش شوه خب رقم 1 21 رقم 2 10 3 11 4 21 5 10 6 10 رقم 7 23 و 23 اوش چاکای بابا جان
پفتار و پفتاری پفتار پفتار نه محمد جان پفتاری акай муҳаммадҷон пафтор бошӣ навис акайҷон эфири хела қафоя чихелӣ аста карта шӯйдагӣ тапа тайёрай хоб мекашимш акай андрей пафтор бидия акайҷон акай муҳаммад бинавис акайҷон пафтор биди акай андрей пафтор شرونه بزیر از ازشکن نمیتونه пафтор акай андрей акай муҳаммадҷон пафтори акайҷон бинавис пафторате хон шудича اکای اندری 600 داره اکای بابا 6000 داره اکای غیره 300 داره اکای محمد 600 رقم یک 31 2 10 3 11 4 11 5 20 6 10 7 11 یک با 31 акай ғайратай ошу чаҳ ғайрат пафторо нест ки пафторо меҷумонем кие вай номуше пафторо бародаро пафторо нест менависем пафторо нест ки менависем пафтор акай ғайрат рақами як ҳаст бози чӣ шуд бози ра рафтеса акай ҷон уже 600 дига дори пафтор кум рақамота рақамота пафтор кунам ака акай бобоҷоно пафтор акай андрей пафтор будагай акай муҳаммадҷон рақамота пафтор кунам бо 26 гир хоб гир ки бошад рафтем ай кулӯ халофай ду тақсим мерем бародаро 1 2 3 4 5 6 7 хон اکای اندری 600 داره اکای بابا 500 داره اکای غیره 1800 داره اکای محمد داره خب رقم 1 10 بدای 2 20 3 20 4 10 5 21 6 20 7 21 برادرها یه ورچه یای 57 اکای بابا 57 21 با 21 вара караган менависем акай ғайрат як ман медурам тестай киай киай ҳоп варада менависем бародаро вара агар бикунем рақами 2 3 4 6
2 3 4 6 2 3 4 گیر محمد جون 2 3 4 محمد جون اکای اندره 3 شمه گرفته اکای محمد جون اکای اندره 3 شمه گرفته رقم 2 4 6 میگیریم میشه اکای جون 2 4 6 شاور است که های بگو اکای جون میریم çıkış bak bakayım daha zor afsan parka. کنی نمره واتساپ هم بیاری جا نمره دا واتساپ چک بافته گه Ki? محمد Ne? شویا چی خیلی بازی کردیم اکای محمد جان چی کم بودی دستی گب زن کنیم و کم بودی ببینیم چی کم بودی دیدم اون کات کاملی رفتی سایرو دقیقا زن خیلیش کم بود نه فکر جان خیلی کم بودی افتی چی کم بودی باشه بنویس کویا یا که رقمو دا واتساپ ده علاقه برو اکای جان چی رقم اهمی کدوم رقم بود Hami. رقمی 2 6 بود اکا رقمی 4 شنبه داجه خوش کردیم و رقمی 3 اکای اندره خودش رقمی 3 شد دروار چی خیمه اکای رقمی 3 شد مدرواره اکای جون رقمی 3 شد مدرواره با رقمی 3 بازی داشت وای وره اکا تا وای پس نکته گرفته نمیتونی Sen zor oldu Aka با فکرم تو طول مدرسه وای رو ایران آمده سن خب واتساپ دا علاقه برو اکا جون با تلفن خوش میفهمون اومد سول خیلی اکا اینجا نویسیست که چی وای داری مردی بازی که بازی ما مردکی اکا توز جام کس جلب نکایده بازی ما بته خب اینا بتش کی باشه اکا اندره میگم بتش نه 2 3 4 گیره خودت اکا اندره 6 گیره من نه نه اوخی ما اکای جون ما بازی را یکم برا یکم روز هم مثل که 6 اکای اندره دا برای رقم 2 3 4 چانس میپرته 2700 پرتو Alo. Laura. اکای غیرت شو علیکم سلام اکای جون خب افیر شنویده است اکای جون محمد اخی رقم 3 کتی 3 و 5 کتی اکای اندره بوزی داشت و 2 3 4 نویس رقم 3 را میگیریم گفت افتم خیلی رقم 3 را میگفتن 2 4 6 میگیریم میگه رقم برای دیگه کسا دودی رابینا بله نه اکای جون هم اصلا توغلش اکای اندره گفت بتیش گفت ما رقم 6 ما میگیرم خب تاو قبل ساکای غیرت جون خب اومد اکای کی خون شدی چه خون اومد نباید از زمین آلدرش میکنم اکا اندره 5 بر عدد 6 دور 5 400 دور اکا بوبر اکامی 7 بر عدد 5 400 دور اکا غیره اکا درو وادی باران 100 دور اکا محمد 24 بر عدد وادی نونه خب یه آلدرش دیگه 2 تقسیم پیش برفت ها رفت گریجه بیو دا پیش خون بلان که فهمه که کنون رقم کتیه این هم جه گابزم
Kavzar اکه اندره رقمی 5 ورابه 6 دروردی 5400 دوره اکه بو رقمی 7 ورابه 5400 دوره اکه غیرت اکه ور دروردی 900 دوره اکه محمد 2 3 4 ور دروردی 000. برادرها 5400 بگیریشن بریم. رقم 1 21 تا 2 10 تا رقم 3 2 توزای 4 10 تا 5 10 تا 6 20 تا 7 11 تا خب 3 با 22 3 با 22 اکه که محمد اوشو چوا که جون با 22 5400 میدونی سمی بریده برای اول خرش تلفونته پس که اندری خب هفتور رقمی 1 نه اکای کی 1 2 3 مگا وارا بود که اکای جون وارا بود اکای غیرت شو رقمی 4 5 6 7 رقم نویسه برادرو 5 7 اکای بابا جون اکای غیرت شو رقمی 4 6 کدام میشه گیریم کی اکای جون تمام اکا روزی حالش بگیم چیگه بشه آوارده بون رقم گیر میگم آوارده بون رقم گیر گفته سه اکای محمد جون رقمی 2 3 4 6 دیگه شنویس یک وارده بوزی داشت راست میگه رقم 1 ش گرفتم 2 3 4 6 میگیری 4 میگیری 6 میگیری یا رقم دیگه گیر اکای جون که اندره پس کردم توشه پاته نماردیسته پرتو 2 3 4 رقمی 6 میمونه برادرها یا رقم دیگه غیرت شو 6 اکای بابا جون رفتیم اکای صفیه خون غیرت شو پرسیده سه حالا آوازات 5 6 7 میشه آوازات پس اکای صفیه خون نفهمیده سه اکای غیرت خونش اکای غیرت شو فایرو دارم اکه بابا جون 5 6 7 4 نیم تا داری اکه غیرت رقم 1 600 داره اکه محمد 3 4 4 نیم داره رقم 1 20 تا 2 10 تا 3 22 تا 4 20 تا 5 20 تا 6 3 توز اکای بابا جون اوشو چا اکای جون دولیا هست یا وقت اکای غیرت شو اپای شفیه دوله باسته یعنی چی؟ رقم 7 الان خیلا 10 تا این دولیا باسته اکای بگم غیرت مردون اومد میکنه زن میکنه زنده برگور میکنه زن میکنه خب هفتور اپای اکای محمد جون هفتور اکای بابا جون هفتور یک رفتیم شطور آورم یا رقم میگیره این سومه اکای بابا جون چوکریم خیلی نفهم مکم این داریستوری من دور مکم چیکو کنیم پوری پیش نیست
Акай бобоҷон рақами 567 акаҷон як рақам тавай кани 5700 акай ғайрат 1300 акай момаҷон 234 кати 3600 рақами 1 12 та на 6 фоида кан на туз. Рақами 2 21 та. Рақами 3 10 та. Рақами 4 10 та. Рақами 5 11 та. 6 20 та. Рақами 7 31 та. 7 ба 31 боша чакай бобоҷон. ҳафтуро ҳафтуро рески менависем баробаро. ҳафтур акай ғайрат акай муҳаммадҷон акай бобоҷон ҳафтури акайҷон 57 рақами 6 холӣ мемона бародаро. рақами 6 76 ҳам гирем акай бобоҷон. акай бобоҷон 6 ҳам гирем акай акай бобоҷон бинавис рақами 6 там ҳафтурай. тринка яй чияй бозӣ бале тринка. акай бобо 6600 дори акай ғайрат нолем акай муҳаммадҷон 2700 дори рақами 1 22 та. 2 21 та. 3 11 та. 4 21 та. 5 3 дама. 6 20 7 20 5 ба 3 дама бо акай бобоҷон тринка. рақсоша намегирам не рақамои хеле агар 10 20 хело кайзана намегира. ҳафтур акай ғайрат акай ки акай ғайрат чо пул партам хоб бозӣ тринкаи тоҷикаи 300 рубл нархи як рақамай приз 1800 приз 1800 300 рубл нархи як рақамай бародаро. ҳафтур акай бобоҷон ҳафтур. панҷ ҳафт рақами 6 холиямона бародаро карта шӯдагӣ тапа тайёрай. рақами 6 апай сафедагӣ рафтем. غیرجان و پول پرتاب نه خانم برادران اکی محمد جان 2-3-4,800 دوره اکی بابا 5-7,800 دوره اکی غیر رقم 1-300 دوره اکی صفیه پدرکش رقم 6 اپای صفیه خونده تحفه میگن 1-20 تا 2-11 تا 3-12 تا 4-20 5-10 6-11 رقم 7 10 اونجا 20 ورقه دیگه خب 10 11 10 20 12 خب رقم 1-4 1-4 20 با 20 ورقه برادران می نویسیم 1 با 20 برادران خب 4 با 20
Акай бобоҷон 1-4 вара кард. Агар 20 ба 20. Хоб хоҳишмандои вара 900 рубли менависем. 900 рубли вара. 7 акай бобоҷон. 2 3 5 6. 2 3 гирифтум 5 6 900 рубли вара. Акай Ёқуб 5 вара да акай ҷон. خب رقم 6 میمونه. 6 акай ғайрат. برادرو کلون اپا شد کی پول پرتیا. چند خان؟ 600. акай ғайрат 600 پرتو. акай Ёқуб 900 پرتو. همون داشت. برادرو کلون اویس پر شد کارتر میکشم. خب акай UFC акай سوراب جون موزی акай جون یکم رقم نعمت هم بگیرم. акай سوراب رقم 6 گیریم. акай سوراب акай سوراب رقم 6 گیریم. سیصد اومدگی акай نوردین اینو بخدم هست акай جون. خب رقم 6 акай سوراب گیریم. 900 روبلی واره акай جون خوشم باشی گیریم. رقم 6 برادرها کیده گیریم. رقم 6 اومد акай جون. رقم 6 خوشمند است برادرها. یا رقم خولیه. خب کارت را تا در میرم کدام نایس پاپوتی میگیریم شام میریم مشکل جوی خولی دیگه است برادرها. بگیم بعد کارول چانسم 900 روبل واره برادرها. акай نوردین 900 روبل 300 روبل است акай جو خود 300 پافتگی 900 روبل گیرم. کدای مقصد میگیره 6 واره نویسه کارت را بریدگی تا پتیونه 1 مینوت ماکسیموم جداد میکنیم برادرها. کدای بگیره میتیمش میروه 900 روبلی واره برادرها. بگیم بعد акай غیرت شوفته. акай غیرت شو چقدر پرته 600 پرتو акай جون میریم. تمام акай جون و نویسته که دیگه عطفه نبود خیلی بسیار چخله. خب برادرم کارتا کشتایی تا پتیوره. خب چه که акай سورا بیا هویش میکنیم. ویگریش 5400 روبلی برادرم. من گفتم واره گون نه عطفه نبود. акай 600 акай نوردین جان اومد акай غیرت چون خودش گریف که نام نشه کرده نکنم akay خب акай محمد 4 واره 92 ادرو نالم akay بابا 7 ادرو وردی واره 6 داره akay غیرت 1 واره 6 ادرو نالم akay یعقوب 5 ادرو وردی 600 خب акай نوردین جان 6 акай غیرت گرفت. من گفتم کدای میگیره واره نویسه برادرها. خب ای بازیام واره شب میگیریم. کدای میزنه 5400 و شوای رقم 1 میده کرا ویش میکنیم. رقم 1 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 3 دما 5 21 6 21 7
20 چورکه چون اکای محمد جان акаи муҳаммадҷон ба 3 дама акаиҷон ошид шава 5400 اکای یالدیسه محمد جان хуб акаи муҳаммадҷон ози рақами яка агар акае ки пас кина ғайратшо мегирем оз яша дусе чорихта акаи муҳаммадҷон пасти ё ки гирем рақами яка акаи ғайратҷон охи акаи ғайратшо 57 ҳастай акаи ғайрат бинавис пасти акаиҷон як акаи ғайрат акаи муҳаммадҷон 2 3 4 айхидид акаи ёқуб рақами 6 агиремид اکای غیرت میپاتم акаи ёқуб рақами 6 агиремид акаи ёқуб биги 6 акаи ёқуб дод акаи муҳаммадҷон 2 3 4 айхитай бале акаиҷон мерем картара мекашим نفهمیدم اوزی چمه شاید پول 200 سوره акаи ҷон акаи нурдинҷон пул ягом ҷон нашида акаи ҷон 900 рубл дар рӯи мо дорӣ хоҳӣ мепартем акаи ҷон хоҳӣ озе он рақами холишам мегирем акаи ҷон айбози 300 меша ки вара меша пул акаи ҷон ягом ҷон нарафта چخه جیرن میداره کام پارتو بودی اوز میپارتم خون کوفتیرا کیا؟ خیلی غیرت چه خوش بیاد بخونم اکای محمد 3 4 4 نیم دوری اکای بابا 56 300 دوره اکای غیرت رقم یک مینوس 300 اکای خود 6 300 دوره акаи ғайратоват меша ماشال بانگی хоб мерем рақами 1 10 та рақами 2 2 тузай рақами 3 21 таяй 4 10 таяй 5 10 таяй 6 21 таяй рақами 7 20 таяй хоб 2 ба 22 акаи муҳаммадҷонай خب هفتارو می نویسیم برادران رقم 1 اکای نوردین رقم 1 گیرمد چی داره؟ خیلی گفتستن رقم 1 اکای نوردین گیرمد 1 منویس اکای جون میگیرمد 1 ای بازی 300 ای 900 داری در این اکای جون اکای غیرت خرش کرد چی؟ یک اکای غیرت ایسون کرد رقم 1 با اکای غیرت داخل تحفه اینامی شرکتی چی شوگید؟ ما شوگید چه گوزنه؟ که غیرت همجایی داخل باید خیلی میگیریم تا با پگه اگر زدو بیگیشتن که غیرت توفه از نام شرکت تاچ پاکت به شما داده می شود مکافات پولی ندارم خواه اکای محمد جان 5400 داره اکای بابا جان 5700 داره اکای غیرت جان نالم اکای یعقوب جان نالم رقم 1 11 2 11 3
10 4 10 5 22 تا 6 21 تا 7 11 تا 5 که 5 اکای که بابا جون ها اکای بابا جون با 22 اکای جون خب بنویسیم برادرو اگر نوردین جان رقم یک خد 7 قطی بازی دارن اکای نوردین افیر تا پیش که اکای جون افیر تا پیش کرد پول افیر تا پیش کرد خیلی قفوی پافتور اکای بابا جون های یک کی باشه پافتور اکای بابا جون 5 7 اکای محمد پافتور های 2 3 4 پافتور های رقم 6 اکای کی بود یاکوب پافتور های پس اکای جون بنویس رقم 7 رقم 1 اکای نوردین دم میگیریم رقم 6 خولیه برادرها 6 اکی گیریم خواهشمندو رقم 6 خولیه بوزی خیلی شب برادرها گپ گپ بوزی های اگر نوردین رقم 6 گیریم دیگه خراب رقم 6 اکی گیریم برادرها ای بازی گرفتاری اکای جون افری خیلی قفای خیلی دیدی هیگو رقم 6 برادرها رقم 6 خولیه می نویسیم اگر نوردین جان اکای بابا جون اومدن دیگه خب اکای بابا جون دا گرفتیم رفتیم خب اکای محمد جان 4 نیم تا داری اکای بابا جان 5 7 6 هزار داری اکای نوریدین رقم 1 اکای جان خودش 600 اما داری رقم 1 31 2 20 3 20 4 10 5 12 6 3 تا توز اکای بابا جون امیروز دیوم روز ترینکای اکا دیوم 3 تا توز ترینکای تا این پسای شرم میگیرم پرسوی خیلی 10 20 که زن اکو نمیگیره 10 20 21 که نمیگیره هم 22 بالا گرفتم 22 بالا میگیرنید آشی چوار نهره ببین کشته ها خب 2 3 4 هست اکای بابا جون پافتوری رقم 1 6 پافتور 6 رقم 1 اکای کی نوریدین اکای نوریدین افیر تا پیش که اکای جون گنده خفا افیر 31 زر اومده بودن که 3 توز همه اجازه داد یا رقم شامو باید یمه ها شیخ رقم شقا یا کی بگی خب گرفتیم اکای جون بریم خب دو تقسیم بریم برادرو اکای محمد 2 3 4 3 6 داره اکای بابا 5 7 6 7 8 داره اکای کی نوریدین جان رقم 1 300 داره رقم 1 یاد شد رقم 1 21 2 10 تا 3 21 تا 4 22 تا 5 11 تا
6 10 تا رقم 7 21 تا 4 با 22 که محمد جون او شو چاکای جون هفتارو هفتارش می‌نی. خب پافتورا رسکی من جمونه پافتورا برادرم دو سه چهار چهار و پنج خوله پافتور 5 و 7 2 3 4 5 7 6 خوله وزیر اشترکه یعقوب رقم 1 6 رقم 1 پافتوره یکی نوردین گیرم ده یکی بر دیگه رقم 6 همه نویسیم یه نفر برادرو شش میگه رقم 1 خوله رقم 1 خوله برادرو 6 گرفتی. 6 5 وای گرفتم. چی؟ محمد جون یک گیر محمد جون یک اکه محمد جون نگی رفته محمد جون. اکای محمد جون 2 3 4 اکای جون 4 2 3 دوره 1 2 3 4 یک خود 2 3 4 یک کلمه نباره خود 1 2 3 4 4 2 3 دوره اکای بابا جون 5 7 7 2 3 دوره اکای نوریدین رقم 6 نام آخره رقم 1 11 تا 2 22 تا 3 20 تا 4 22 تا 5 10 تا 6 21 تا 7 20 تا خب یه ورچه داریم برادرها رقم 2 4 هر دو شکای محمد جان هم که از دروی ورش میکنیم نه دروی خب نه دروی باید مسکر میکنیم اکای بابا جان ورمه دروی برگام رقم شما دوره 7 7 کت دوره خوشمند و مرحمت برادران 900 وره 900 وره برادران می نویسید خب رقم 2 4 900 روبلی وره برادران رقم 1 3 5 6 خوشمنده وره نیستن خب کارتای الدرش کنم میگیریم برادران خوشمنده وره باشه بنویسه 900 روبلی وره خب نباشه میریم کارتر هم میکشیم بازی خدمت شما برادران خب 2 4 7 بخیر خب 2 4 اکای اکای محمد جون 2 4 وره در اکای جون 4 2 3 مونده اکای بابا جون 7 وره دورش 300 داری رقم 2 20 تا رقم 4 10 تا رقم 7 21 تا 7 و 21 گوش چاکای بابا جون 2 400 دور یکای ما خب من نویسیم ای بازی نو رقم را برادرو ای بازی نو 2 3 4 محمد جون
یک 5 6 7 اکای بابا جون رقمات گیرم 5 7 رقم یک 6 خالیه یک 6 خالیه برادران می نویسیم رقم یک 6 برادران خالیه یک اسامیدین یک اسامیدین در رقم 6 یک اسامیدین محمد جان مینویسش که رقم 6 برادران یک رقم دیگه شکر بابا جون شکر بابا جون گرفتیم مدکم برادران میره کتر همه کشن دلشی پس این کارو بودی کشینا برادران کتر همه کشن میریم دلشی بازی را سر میکنیم اکی بابا جون خب شش اکای بابا جان گرفته میریم برادران چی؟ لحظه میکنم تنچیلی کل اکی محمد رقم 2 3 4 3 دوره اکی بابا 5 7 6 7 8 دوره اکی اصلا رقم یک دوره خب میریم برادران 1 2 3 4 5 6 7 خب رقم 1 20 2 20 3 20 4 12 5 11 6 30 7 11 6 و 30 6 واسه اکی بابا میگیره نیست عبیسته دو بروشه عبیسته بروشه میگیره خودش 6 و 30 و شکای بابا جون دو سه چهار گیریم تو مکم خب 2 3 4 کی باشد 2 3 4 5 7 2 3 و 4 رقم 1 6 در کوچه موندگی بو می نویسیم 6 5 ها 5 کنی 6 چی نباید برو 6 اکای 5 شیر دبده رقم 1 چی داره بابار رقم 1 برادرای رقم دیگه رقم 1 می نویسیم اکی پنشیر پول پاکو یکی محمد جان یک اکای محمد جون اکای 5 شیر پول پارتی مود اکای جون و کارت را کشیدن میگیرم محمد روی کم نیسته روی کنم خب شاید پس شدی شد نفرش نشه خب اکی
محمد جان رقم 2341 800 داره اکای بابا جان 59 تنگه داره اکای پنشه رقم 6 300 داره رقم 1 2 توزای 2 20 تایای 3 30 تایای 4 20 5 20 6 10 تا 7 2 توزای 3 با 30 اکای پنشه جان بخش 600 خود داره اینجا 600 بده 900 چخیل بیش از سوزه که چخیل گفته ای چی کم بودیش اگه چخیل گفته چه چخیل اکای پنشه جان 600 داره اکای 600 روبل دیگه داره تو پافتور اکای با وجود های 800 داره 1800 دوسته اکای 800 نگفته 1800 یک آوازا داخل کنده رفته سه چه کرد 1800 داره که جو پافتور 5 هفته یک دو سه چهار رقم 6 اکای پنشه پافتوره اکای پنشه جون پفتوری اکای پنشه رو پنجه شاشیری بگیر شکیری شاشی سه از اون 800 3600 نون 3200 این باقی بینم رفتن گیر ها یاد نیست اکای رفتن گیر بوی رفتن میگه پنشه میگه رفتن خب میریم باردارو کارتر هم میکشیم قدم میزنه آشو شوا 1800 دیگه اکای محمد جان یک دو سه چهار 2400 داره اکای بابا 8400 داره اکای پنچر جان رقم 6 300 روبل داره خب میریم باردارو کدام میزنه 1800 آشو شوا رقم 1 12 تایی رقم 2 21 تایی رقم 3 21 تایی رقم 4 20 تایی 5 21 تایی 6 11 تایی رقم 7 20 تایی خب یا ورچه داریم برادرو یا ورچه رقم 2 3 5 3 5 رقم 2 با 21 3 با 21 5 با 21 وارا کرگان 900 روبلی می نویسیم نه 100 روبلی واره برادرو اینو کسا نمیشه واره 6 لاره کی؟ پنشیر خب 2 3 5 6 اکای پنشیر دو رقم 1 2 4 7 میمونه برادرو 1 4 7 رقم 1 4 7 برادرو می نویسیم 900 روبلی واره آمد اکای 600 دونه 1200 پارتی 300 داشتی 600 برادرو 900 روبلی واره کارتر آدرش کامل کامل نیست پاپوتی میگیریم شنا نویس میکشیم ادامه بدگیده موزی را دوام میدیم دانا دیده میگی 1 4 7 سلام 1 4 7 واره ده اکای کی اکای شیروان واره ده اکای جون 1 4 7 واره ده باشه اکای جون واره نویس
خب اگر واره باشد 10700 میپرتوید. خب اکای شیروان یک 4-7 واره میگه. اکای شیروان جون 10700 پرت اکای جون میریم. کش جشی بایم کش. هیچ جمروش. هیچ کشتگیه. کشتگیه. اکای شیروانشو پول تامه پرتفتونه رفتن کارتار همه کشید. خب چه که اکای شیروان بیام میریم برادرو. اکای وولو بویخ کدی. اکای شیروان یک سرگاز بگی اکای جون 1 مینوت ایجاد میکنیم. خمایل 2 مینوت روی خاطری شدی چا. یا بود 10 ساعت ایش دارم. ساعت پوی داره. من تپیرنم. اکای وای فای زن خونه داره. حالا زیر ما شبکه بابا جان 2 روز پس گرمی میشه. بعد دیگه پل بابا داره. بسیار داری. ما پرده زن اکا یا اومد. اکای شیروان جوشتی اکای جون. Taş namıdır muhtemelen. کی؟ Bakın taş. خب خنک شد. بله کارتر آداش کنم میگیریم. اگر چک اومد میگیریم نامد میگیریم. نامد. ها؟ 2 3 5 6. خب Desse pancha اکای محمد جان رقمی 2 3 2 رده بود 400 داره. اکای بابا جان رقمی 5 2 رده بود 8 400 داره. اکای پنچه رقمی 6 رده بود 600 داره. کدای میزنم برادر اوش شوه 2 400. رقم 1 12 2 رقم 3 21 رقم 5 20 رقم 6 21 رقم 3 و 6 21 و 21 3 و 6 چندی برای؟ یک دستی کی میگم؟ رقم 4 اکای بابا جان میگه. اکای جان علیکم سلام خوش آمدی اکای جان. 300 روبله اکای جان ولی وارش دیگه 1200 واره 1200. رقم 1 2 5 7 1
چوکادا. پنج اکای محمد جون. رقم 1 2 7 برادر خویشمندو 1 2 7 1 میلیون دیگه جمع میکنیم 1 2 7 از اون سالی وارنگ بدون 1 2 7 خولیه بگیشم بگیشم گفتم 1200 نوستم بگی چند رقم است 1 2 7 رفتی خب وارا پر شد برادرو بریم چی؟ 1 50 هسته خلوه چی؟ خونش سه چند بود برادر 3 و 6 سه و 6 بود کی دومد اخیر محمد جون 5 کدی اومد 4 کتی اکای بابا جون در اومد چون کتی اخیر بابا جون 6 تا برادر کم بده یک 4 چند بود کم بده همه دو پینوخی چیل پنجی میشه 45 تو شو تیرا برون خوب نه برو آدر ساعت 3 و 6 ساعت خب اکی محمد رقم 3 داره بود 5 دروارده 1200 داره اکی بابا رقم 4 دروارده 7200 داره اکی پنشه رقم 6 داره بود 600 داره اکی اندری رقم 1 2 7 دروارده 1800 داره بولن yok برادران کدام میزنه 7200 ویگری شاید خب رقم 1 11 تا رقم 2 10 3 22 4 11 5 20 6 20 7 22 برادران یک ورچه دیگه 100% نشانه چه باز من نچست بسه بولا 3 و 7 22 با 22 برادران همه کشتنگه تکتمشون و فکرم حالاتی 3 و 6 سبیلون کن برادران 3 و 600 برای 100% باید بلو میتوان 100% کم 3 و 600 برای حوز ما برادران یک نویسم چی اکا اندری 3 و 600 برای بیا اکا ما کی برای بود اکا 3 و 7 3 و 7 اکا اندری کتی اکا محمد جون اکا اندری جون 3600 برادران 3600 برای 1 2 4 5 6 6 وارا که پنشه 6 برای که پشه
5 اکای اندری 5 اکای اندری دایی نمی بیا کو دیگه اکای اندری دام نه کام چالش کنیم که زمینه 7 اکای اندری رقم 1 2 4 برادرها 1 2 4 5 6 7 برابر دو چور گیر محمد جون 2 4 محمد جون داگیر محمد جون اوه 2 4 یا رقم 1 2 4 محمد جون 3600 دیگه اوه یا رقم 1 $1200 چند پرسته بشه اندری 1200 دلار نه کی محمد جون هزار. $1800 محمد جون 6000 پاتو اکای محمد جون 6000 پرتو اکای اندری در خود دمو 1800 دیگه پرتو آخرش اوه 3600 دیگه کو 1800 دوره 1800 رقم 1 برادرها یا رقم خوله رقم 1 3600 واره پشه یا رقم 1 میگه 2 4 محمد جون میگی اون اصلا 4 گرفتیم 3 شوارده بود 50 فقط پنشه اکای پنشه خودت مودا پول پرتو اکای پنشه 600 دوری 3000 پرتو پرتوفتون مثلا رقم 1 برادرها رقم 1 در کی خوش من رقم 1 پنشه رقم 1800 که اندری 3000 یا اکه آه همین کیه که پنشه که پنشرم اومده یک روی کم آمد اکم اکای محمد اختم پرتف یک من اکو پرتفتم ای وای روزی چانس باخت دیگه روی کردم اکای محمد جان میگه پرتفتم که محمد جان روزی نوگه تامونه کن 6000 کو آره برادر رقم 1 در خویشمن است رقم 1 یا رقم دیگه مونده برای پر میکنیم همش نول شد اکای کی روز به اکای بابا نمیدروی اکای ورا 3600 اکای بابا همین دور نگاه میکنه اکای بابا بیا همین یک هرگی به خاطر شادی چه یک میزنه بعد دیگه همین خرخ تمام ترینکه میگیری فقط یک گیر محمد جان نرد بینم اکای من یک گرفتم 3600 دیگه اکای میخوالی پرتوش اکی میخوای از سبیر از پرش گذاره رست که بیاید روی کردم اخیر اکا کی آخه اکا 6000 روی کرده 1200 داشته فقط پلی چیست روی کرده برای رقم 1 اکای محمد جان برای رقم 1 پول پارتو 3600 دیگه برای رقم 1 برای 2 4 پارت افته اکا 0 شده حاضر برای رقم 1 گیر محمد جان گرفته من اکا جان ترام اکا جان تمام پول پارتو 3600 اکای محمد جان دو رقم تا 0 کردگی رقم 1 در پول پارتو اکای جان گاب نیست اکای علی جان گاب نیست ای بازی نه یک رقم گیم پول پارت میگه چی اسم میشه مستری بافته آره کم محمد جان گاب نیست مگیری و پس کنیم اکای محمد جان رقم 1 میگیری و پاس کنیم کارتا را کشیم اکای جان بنویس اسکی بازی خنه کی باچ تستن $1700 میشه اکای جان پارتو
پرتو موندگی شاینومی شرکتی تاچ پوکر داخل توفا باش چاوا نه کی زدی مینوس بکنم اکا بچه تلاش میگیریم که زدی بچه تلاش میگیریم او شما کدام میدونم قدم ایزن آشوش یا بالا کارتر در لوبوی طرف لوبوی خیر لوبوی رو پس کش پس کی باشم میریم اکای جون پس چه؟ آه. من فهم کم بریدی نگیره برای بچه تلاش یه بار یا در شکل برادر رو دو تقسیم رقم یک محکمه 2 3 4 5 6 7 یک نگرفته یک اکای بیا کشیدگی موجه کارتر حتی او جراف تو بریدی دیگه هم کنم کارتر موجه کشیدگی برادر رو 1 2 3 رقم زیوتی این طرف دایم اونمش خون اکای محمد جان سه ورده بود دو چهار دروردی نوله اکای اندره جان پنج ورده دروردی هفت ورده بود نوله اکای پنج شیر شش ورده دروردی نوله برادر کدام میزنه خب 19000 ویگریشه کدام میزنه 19000 اوش شوا رقمی 2 رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 11 12 رقمی 6 20 رقمی 7 10 2 با 21 2 با 21 اوش چاکای محمد جون شدی چای خورتی تو نبوری رقمی آخرونش 11 بوده 19 هفت چاکای محمد جون اکای محمد جون شولیو 19000 روبل اکای جون اوش چاوا زنده باشی تشکر برای ریسکوی بیمار دهشت آره اوش چاوکای محمد جان چسبیده سر و اکای امیانت اشمو چسبیده سر ایمویم حالت تکنیکی حالت تکنیکی صدمه دوچار شد اگر من اکسریس که مثلا دو چه چور پاختو 2 3 4 پافتور 5 7 پافتور رقم 1 6 1 6 برادرو علی جون 6 رقم 1 رقم 1 میمونه اومده شما رسیده اومده هم تلفن ای جمعون شام کشم دو تلفن شام فقط کلامه واتساپ جمعون تلفن اختم کش تلفن همه تلفن کشی یه گویلی کش اگر موافق پولی رقم 1 کلیه برادر ککیده گیریم ما در چند گرفتی 5 7 اکای بابا جون یک محمد جون اگه رفتیم
نمیدونم تو زمان با نام تو روش نمونه ها جمهوری شده اکه با وجه یک دو سه چور 17 و 800 17 و 800 دوری اکه پنج اکه دیجون رقم 6 نولی اکه دیجون رقم 5 6600 دوری خب میریم رقم یک رقم یک 20 تا رقم دو 10 تا رقم سه 11 تا رقم چهار 12 تا رقم پنج 2 توزای رقم شش 20 تایی رقم هفت 20 تایی خب 5 و 22 5 و 2 توز اکای بابا جان آشد شود هفتور اکای بابا جان 2 3 4 هفتور 2 3 4 5 7 رقم 1 6 ده خوش با کی چند هفتوره 2 3 4 5 7 2 3 4 اکه کیه محمد رقم 1 6 ده خوش من دو می نویسیم 4 17 شفاف یکی هم تو çok işte شهر رقم چند رقم 1 6 حاجی فرش یا 17 800 دلار گفت 17 تشفر قبل سرکه از میرتا رقم 1 6 خوله برادر 1 6 ده رقم خوله رقم 1 6 احوال بدوخی نوشم نمده تیو کامل رقم 1 6 برادر 1 6 دو رقم باز دیگه شاکر کیم زده 6 اکای بابا جون 6 شاکر با اونجا میره چی؟ بعد 2 3 4 رقم 1 6 ای رقم چند مون 1 مونده 1 مون برادر رقم 1 یه رقم دیگه برادر یه رقم دیگه یک اپای نورش یک شما دی اپای نورش نیم ساعت پس یه فکر جور شدی با تمام اپای نورش شما دی اپام خون شدی شد ناز رقم چنده؟ 1 یک یکی مازون پاک شد اکنون از اون فرق کن از اون بسیار شده باز باید بخونیم با گاز بیرد سنت کنشن خب
سه رقم بفرمایید. 7 5 6 اکای محمد جان 2 3 4 0 اکای بابا جان 2 5 6 اکای جان خودمون 7 500 داری اپای نوز رقم 1 1 200 داری سلامت باشه اپای لیلو جان خوش آمدین نوری دا تاجی سر نشکر خون برای اپای لیلو رقم 1 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 5 30 6 10 7 12 خب 5 با 30 اکای بابا جان اوش شود آجی سه از این مقصد 4 رقم گرفتی 1 2 3 4 گرفتی 19000 داشتی اگر متمت کرده بودانی 1200 چه مینوس میکنی 17800 میمونه 17800 میمونه از 3 رقم دیگه مینوس میکنی 16900 میمونه اگر متمت کرده بفهمی اگر مرا به هم مجموع میگن تای کلکولاتر از سخته یه اکای محمد چه رقم می‌کنی؟ 1 2 3 4 اگر جنجه 2 3 4 اکای محمد جان 5 7 1 اپای نوز پافتور 1200 پس کن رقم 6 6 خاله برادران چی گفتی ها؟ کلکولاتر گفتی علیکم سلام اکای میرزا جان خوش آمدی رقم 6 اکیده گیریم رقم 6 یه نفر برای رقم 6 بنویسیم 2 3 4 پول پارتا گفتم اکای محمد جان برای 2 3 4 پول پارتا اکای جان 2 3 4 7 5 6 کی 5 7 اکای بابا جان یک لای کی نوزای یکیم تا پافتگی از اون سالش مونده گیم نساتش میمونه کی مودا پول پارتا اکای محمد اکای محمد جان پول پارتا رقم 6 اکیده گیریم 1800 پارتا میگی بری گرفتگیم اکای جان رقم 6 اکیده گیریم برادر رقم 6 رقم 6 یه نفر نویسه و بعد کارتر تا بندیم رقم 6 پارکا گیر دیدم اپای 19 این دارم بینم شاشگیری فکر بودیم 6 اکای بابا جان گرفته کو رفته ای گرفته شد فقط پرانکه موزه رفته نه اکای بابا جان دگیر خب اکای محمد 2 3 4 100 داری اکای بابا 7 5 7 6 8400 داری اپای نوز رقم 1 900 داری آنی چی دیدی؟ رقم 1 11 2 20 3 21 4 12 5 20 6 22 7 20 6 با 22 باشید شما آشو شاکای بابا جون دا چرا این در پفتری تمه جی خیلی برادر کدام پافتور هم می نویسیم دیگه آرزو میکنی 5 7 پافتور های 2 3 4 و یک وقتی پافتور اکای محمد جون پول داشته باشه پفتور کم رقم 1 پاینوس پافتور های رقم 6 رقم 6 برادرها یا رقم 6 موندگی می نویسیم رقم 6 در خواهش من هسته برادر نویسیم هر وای فای جواب
دست تقام نمیتونه نه آخه وقتی خوب نیم هم پارکه و دگه گیرک کیره؟ های 19 نه گیری نمیشه یک بعد پارکه سخان کردم خیلی دوای گرفتی البته دایم یا پارکه بسن این پارکه گیفتم اکای محمد جان ناله مکه جان کتی خیده دکای بابا جان 1600 دوری رقم 57 کتی اپای ناز 1600 دوری ششت پدر کرد رقم 1 11 2 20 3 20 4 21 5 22 6 10 7 10 خب 5 و 22 با اکای بابا جون آشو چه اکای جون شش پارکه کردیم اکای محمد شش پارکه کردیم چی میگم؟ خب هفتار 5 هفته هفتار 1 5 هفته یک پنجه؟ تو یک پنوز دو 5 هفته خب رقم 2 3 4 6 برادران می نویسیم 2 3 4 6 اکای محمد جان بودم تو پدر خب پفتور نکنه 2 3 4 6 خولیه 57 تو پفتور کرده کتی یک تمام بشی کل کنی باید نکشم یا کنم پاستا چی؟ دو سه سه چهار شش نرد بینیم بیا بشی کن اکای محمد جان دو سه چهار شش هزار دستات پاتمون اکا خب کاملا پول میفروشنم ها درستم ها درستم الو بچه سیم کن رفته سری نه رفیق خوش تمام شد نفیر خوشو تمام شد کاکا جان آخه چه خیلی من همه را دکارت هم مینوس کردم اختر من یک کرد مینوس کردم خفا کرده تماشا کرده بیا خفا بیا چه محمده رقمش هم پس کرد رقمش هم پس کرد رقمش چنده؟ یا دو سه چهار شش اخیر تماشا کرده بیا رقمی 2 3 4 6 4 رقم داره رقم 2 3 4 6 خولیه سپارتیفیکه که پوشیده که بود نه نپیشته داریم برمان کنیم ها میموریم خونه که ای تا کجایی تا اکا ای راو اکا خب اکای میرزا جان تمام اکا جان اکای میرزا جان رقم 3 تمام اکا کم تر دیگه رقم 2 4 6 برادر رو هسته خوشمندی رقم 2 4 6 اکای بابام بیا اگم سوشا پارتون را اکا در اگم کافه شی برای یک گل چون اکا آیشو هم اوکی خب می پارتون جوش دوازی می دارم اکای میرزا جون پلی خود سامالیو تا اکای جون رقم 2 4 6 خوله هسته خوشمندی رقم 2 4 6 کمی زور آمدی اگو 11,000 داری
با چایفی داری Ya Sparta ya ben kafede bir şey. اوله هسته خویش من Hiç var mı? Sen bakın. ها رقم 246 خویشمنده رقم 246 هسته Hiç yani talabora ders da gerçekten. کساش برد اکای ساش جون خوش آمدی اکا جون تنجی شده سه اکای جون آمد تنجی Tamam baba boy par. او رقم هم 246 شد تاد Akay bobojon da diplom dode. Fakat se rakami ya xelakati baruche sa. هم کارتر یا اونا کدی بیدیم شخیله Kanıma. میره Siyah. خیلی Ya bir hangi var? Ne kadar? Hani doş kon? اکا یک بلیت گیر بازی کنم تمام اکای ساش جون Akay Sasha. Moşin Akay Sasha birden bu yana gel bilegi. چی موشی زده نفهمدی؟ Taraf tak kendi. Haft последний модель. هفت کای برو Bile sokar Salam aleyküm. Akay konçambi. اکای تونی و علیکم با سلام سلام و علیکم اکای جون خود 300 روبل و ویگریش 1800 رو امی یک تا میگیری مالی John dost akam. این اکای جون رقم چند شب بگیریم ای رقمی خلوی اچا ویبرات که اکا پدرکا اینو می اکی کی شدی چه رو کو Ay nom shodicha padarka ba Akay Sasha. اینا چور ای خود اکای جون رقم 26 خلوی ای Ay nom shodicha ba Akay Sasha. Ay nom şirket takfuki tuhfa dodam bashad. Akam moshine rakam. Moshine zada. Akam moshine Akay Sasha ra zada. Moshine zada iyi. ای خیلی بدای کو Çılda. اینا فریب که اگه اینا باید پشتش خیلی بشه Aferin. ايش كله اخي موشن مسيت 10 ها هم بيرا ويك متى انا مش عارف 10 آخه اخسي هنا ويجي خب واسه پشتش نام دار رق دو شاش اکای محمد جون Akam olmadı. Çiğ yapışıyor. اکای محمد جون پراویرکا کدی اکا جون توره مقصد کاری پلیس هوش بیزه با اکا جون همه حساب کده باشی همه روزی باشیده اکا جون Ben nerede duydum? بکشم این کارترا Kim ya rakam geçti. اکای ساشا دا بنویسه Arkadaşlar çok şamat konuşmam var. اینو شیده اکای ساشا دا پدرکا که Arkadaşlar şamat bakayım. تمام اگه وای گفت کی پولی ما رفت گرفتن اکای کریم جون سلام علیکم خوش آمدی اکای کریم جون خب میبرمش بردارم شده چه اعلان کن حالی اکا جون خالی میشوم والله شيء سلام Maaş şaşırma. Çok şaşırdım. ما كاي ما Güzel. يزوج شيك شنو بده پرسگیم گفت WhatsApp duraka partisiga yakın oldu. اکای کریم جون حالی خالی میشوم اکای جون ایوای میپرد و دیرتر میبی علیش میپرد علیفای چیه؟ Alfaban. الفابان Tahmin işte. يخوض الكاش بيخوض ما سيادة كمريش بیرون خیلی الانش شدی چه؟ که اکه محمد چون 6 نولی اکه بابا جون رقم 5,10,800 داره
اپای ناز رقم 1 نولیم اکای میرزا رقم 3 نولیم اکای ساشا رقم 4 پدرکا نولیم کام رفتی خود خونه نشون رقم 1 کدام بزنه از 800 اوش شوه از این من کدام رقم 2 و 6 اکای جونم 2 و 6 نویسی که اکای کی جون اکای محمد 2 و 6 اکای رقم 1 11 2 و 6 نولیم رقم 2 12 رقم 3 11 رقم 4 چوری توفا رقم 4 تحفه این بچه های گرفتن قیمه یا رقم 4 11 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 20 ورشی شش هفت رقم 6 و 7 20 با 20 برادر عزیز وارا نه 100 روبلی هست خوشمندی وارا ریسک بنویسن کدام نامید رو سرا دا پس بنویسن مقصد وقت شما را نگیریم چی گفتی اکایی کی شدی چا اکای کرم جون و علیکم بر سلام سلام علیکم خوش آمدی اکای جون سپاس اکی اپای کی نوشو اپای نوز بود چی بود نولایون جوی خولی هست ولی واره اکای جون اگر واره دا خویش من موشو مرحمت اکای جون هست جوی خولی کسی نهوی کدی؟ این کتایی خواه زور هسته ها؟ این کتایی یا پرا دا بزنش کسی نیودوب نگریفتن برادر خوشمندی وارا نبوشه دردش میکشه هستای خویشمندی واره خب 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 بعد دیوارا مادا دو رقم بگی خوجی تمام اکا جون بعد دیوارا ریز کمونه کش معلیم تمام اکا تمام اکا جون اینا کارترا میکشیم هر دشدا اوجا خنق نکه تمام اکا جون خب میبرومش باردارم ها؟ چی؟ مقصد همون کتره بعدی برای علش بیا رست میگم اینجا ها این همینجا مون مولی تی ما گیرم این اپراد ازم خب این اکا جون اپراد میزنم اول همون کارتایی که پیش بود بخشی کرد خب میبرمش پروستا یک کم تارا چی میگم؟ خب 6 7 بوده؟ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 6 تا پایده کارتای پوشیده کدام میزنه اما 1800 او شوه رقم 6 21 خب رقم 7 بابا جان همون تومولا درمان رقم 7 22 کی بدی؟ اکای بابا جان 1800 روبلو شوه کارتر علیش میکنم مقصد دستم دا نیوتوب نه خب اکای اناس جان یک سه اکای کی کریم سرا دا بنویس اکای جان پنج مقصد هفت است رازا بگی 5 7 کی بابا جون یک سه کی دو چهار شش ایسو خیلی جو مرده بودی کنم دو چهار شش مونده گه بوخی رقم اکای کریم جان هستی همجا مقصد مدد دو رقم بگیم ما مقصد به اجازت چخی ما رقم بگیریم و دکر جان ما بولگه می اپارات ازم میکنی چی خیلی میزنی دو من ازم تقسیم شد آه اونجا دو خودش خیلی اینی خیلی آه یکم اپارات بود شما
خب اکای کریم جون 6 6 4 رقم 2 خولیای اکای انس جان پول پارتا رقم 2 ده هست خویشمان رقم 2 ده بارداره عزیز خویشمان هست کناس جون آمودی داره بو دو اکای دیلوار ده بگیرش اکای دیلوار جون سلام علیکم خوش آمدی اکای جون هم تلفن کامی زن دیسن بگو شو نه Güzel onun utakanaz. Plamo mage. Akay lovar John. Ayşo. Tamam ne oldu? Haydi lo. Ben soğuşu sakım ayma. Ben çok kama. Ama خب اگر کارتا را تا تیار میکنیم مقصد وقتی شمارم نمیگیریم اکای کریم 64200 داره اکای با بجون 5712 میبرومش اکای انس جان 3400 داره اکای دیلوار جان رقم 300 داره پس پس خوندی خوندی اون خب رقم 1 کدام میزنه 1800 شو رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 رقم 7 20 خب رقم 6 با 22 رقم 6 با 22 اکای کریم جان اکای کریم جون 1800 اوشو چاو اکای جون 46 کدام پافتور پافتور کدام پاست پاست مقصد خب اکای انس جون پافتور اکای بابو جون پافتور اکای دیلوار پافتور اکای کریمان پافتور ها امیر دانا همه اکای سیلو کی گریستان گیر خب همه پافتور که باشه اگر شده چای سوکتو که هم میگیرم من میبرم تیار میکنم کارتا را میکشم برادر شده چه و چه بانجام رسون میکنم اکای کریم جان رقم 64200 داره اکای بابا 51400 داره اکای انس جان 13800 داره اکای دیلوار جان رقم 2 خب کدام میزنه 1800 او شو رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 4 و 6 22 با 22 وارا شد بردار 4 و 6 هردش اکای کریم جان اوشو چواکای کریم جون 4 6 هسته خوشمندی وارا باشه مرحمت نباشه پس بنویسید ویگریشم میتیم وقتا نمیگیرم اکای 7 اکای بابا جان وارا میگه تمام اکای بابا جون وارا باشه значит وارا اکای جون
خب ابرا 4 6 7 ای معلم ازم که شو رستم پول نظام هستای خویشمندی ورا خویشمندی ورا 900 روبلی برادرای جان کشکا خب دیام ها وقت رقم 1 2 3 5 خولیه هستای خویشمند یخ کردم خب کارتا را ما جینا میکنم برادر برادرو مقصد گفتی وای کی بی وای شوا خب میگیرم کارتا را دو گیر محمد جان این اکای محمد جان هم در اومد سلام 5 ممکنه چی بانی اکای جان وارا رفته سای 900 روبلی چی بانی اکای جان رقم چند بود 4 6 7 2 رقم 1 3 5 900 روبلی اکای فیروز جان و علیکم سلام سلام و علیکم خوش آمدی اکای جان اگر وارا بدره اگر فرجان وارا بدره وارا نیست پنجتا اگر مقصد پرستوی بازی باشه اکا جان در پرستوی بازی میگیریم این اکای بابا جان خنک نمیزند یا حاضر میپرتم وارا دا بگیرم اکای جان اکای فیروز مقصد 5 وارا بنویسین تمام اکای جان ما خودمون میفهمیم اون شد مقصد شدیشا چورش هم میبینم راست بله حق این بافکر هم میزنه گرم میشه میزنه پولا گرم میشه نه پول هم پیشکه چی اصلا چند بالا میکنه 1 3 5 بگی کی سرش وایرون شد اکا محمد جان ما پنجه چیکو کنم پنجه اکای فیروز همونو میچکاری کنم نه موش اکا فروزمون اکا محمد جان حاضر پنج درا گرفته اکای محمد جان مقصد حالی نمجا اکای فیروز نویسته بود پارتو ها سون پارتو اکای جان 1 2 3 اخته میشوه اکای جان رقم 1 2 3 اخته اکای جان میشوه یا بار بگو میشوه نمیشوه شگو تمام اکای جان من ریسک کارتا را میکشم مقصد 5 اکای فیروز گرفت بولو را بینه این اکای جان ها تمام 2700 روبله پارتو 2700 روبله پارتو شاگرد شده چالی اپارات پول کارتا را ما یابر با دست میشورم اول این اکا جان برای شما اعلان دام اپارات زکاس کردیم دیگه مقصد دوارای خیلی نگوی کارتا را خیلی شده خیلی مغز چند کارتا را میکنم اینا کارتا تاپا تایور خب میبرمش کارتا را میکشم همین سوماشون که اومد هوی میکنم تمام این همین قد گفتی وای کار که هم میکنم علیو دبرا تا خیلی اکی محمد جان مودا پول پرتاب کرد نه براتان همین چند سال سالی زنگی گپ چپ نقصدی برکه خودت با 3 رقم درآمدی 2700 روبله دیگه پرتاب میشه نه یک دونه نشته سه رقم در اومد یکای جان 2700 میشوه ما شش دقیقه کردم ما شما پنج یک دیگه بوزه میکنم شش هفت ما چپ چپ کنیم من در روش از صف و نازی بیا خراسیه بیا پونی اصلا یادش بود زنم که محمد جان برادرای ما پولش بیان میره میکشیم
Kaçtaki tevra? Üç mü? Kaçtaki Ya tane? o telefon alıp kışlayın. Bazen o telefon alıp kışlayın. Hoykun benim şun ba mahkam şun ki. Narat benim akay bu jun. Akba ica mora khınık mezana akay. Ne? Khınık kus besa qati tok mezana. برادرها پولی اکه محمد جان بیاید تبتر ابو میکنیم همه چی تب تیاره پرستان پول کم ترک بازی را زدش کرده Bayxam. Tamam. یعنی پس نکنه با هوای زود خب akay محمد جون شما را جدا داریم akay جون. زنده باشین. تمام باشی akam. 700 اومد اومد. اکه کریم جان رقم 4 شد ورد ابر 2400 داره اکه بابا هفته ورد رو ورد 500 داره اکه محمد جان یک دسته ورد رو ورده ناله اکه فیروز 5 رو ورده ناله شدی شریف که بگیری شامرو. 5400 خب کدام میزنه 5400 روبل. اوش شوا. اومد akay محمد جون اومد نه یکم ای رقم خود سر میکنم akay جون هوی کنی شا. خب رقم 1 کدام میزنه 5400 او شوا. 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 32 رقم 6 11 رقم 7 سه تا داما یه نعرد بینه اوه هفته که بابا من بگو من برای کامل پرستر نمیدونم اکای بابا جونه اکای بابا جون با سه تا داما گرفتیش اکای جون با ترینکا اوش چوا اکم خب بیا رقمو را بگو ما می نویسم 157 اکه انستیون یکم نایستگه اکای اناس جون یکم نویسگه برادران نگاه کنین مقصد رقمی کلام دعوا بود اما رقم باشه بگی ها کلام دعوا خب بیا خودش چی نجات چورا شد نگه کلام دعوا بیا که ما رازبول قصی نمیشه رازبول کنم باشیم شمی بفهمم بیا جا رقمو تو ما خود میکشم چرا اینا آدین میگه فجاست مول من بزنم ببین دوله اگزاب همش خزدی کیا دوله دایسی نه یا تکت زدم دو تکت زدم خب برادران میخونم میگیرم اکای دیلوار ورکیسه ورکیسه خب یک خانو خویی بوزه شما رو کنید ورده کی بود چهار کت کی بود کیسه بود یک دستی اکای کیا شش چهار کاری من 5 هفت بابا جون ای یک دسته پافتور ای تمام هم خیلی شما هم ورده دورده ورده کونه خم کتی بود محمد چرا بود کدام کی داور اشتوک دوشکو شالی کدام یکم نویس نه خون خوی بوزش ماری بودا کو نگیری اکای محمد اکای راس جون هوز یونش پاس کنم میگیریم اکای جون اکای محمد 900 ریسکی دانگال که با کی پوی پارتیا اکای محمد یا خود ریسکی 900 رو دانگال که 4 6 اکای گرفتگی و اکای محمد اوز بار رفته سه یک دسته اوز رفته یک دو هسته خب برادر دو تقسیم میکنم میریم اکای محمد 900 دانگال که من کارتر تیکه تیکش 1008 روی کرگی میگم بین هم خونست اکای کریم جو رقم 46800 داره اکای بابا جان 55300 داره اکای محمد جان رقم 1 دسته 900 آ داره رقم 1 2 توزای رقم 2 20 تایای رقم 3 20 تایای رقم 4 22 تایای 5 22 تایای 6 20 تایای این نکنست رقم 7 20 تایای برادر یا ورچه ریسکی ور اگر میکنیم چند اکای
1 4 5 900 рубли вара рақами 2 3 6 7 холия. خب خویشمند و مرحمت خویشمند با رقمش میدره بوشونه کدام بر رقمش میدره ریسکی نویسن نمیدره مردم درویان ولی با برای مردم گرفتن با نمیشه که اکه ایمه را بگیر خوشبان هسته برادر و وره سگیر محمد جون دا اکای فیروز پداش جولی رقم رقمی 2 خولیه وزیر اشتا بگیرم شما رقمی 6 7 5 هسته برادر پنج شسته ها رقمی 6 7 2 6 7 اکای فیروز نویس 2 6 7 اکای جون 7 اکای فیروز اکای اناس جون یکم اکای فیروز نویس رقمی 2 6 6 گیرم اکای اناس 2 6 کردم میشه گیرم گناس شده پرتون با بوزی خالی 6 پس وارد 6 اکای اناس جون رقمی 2 برادر و یا رقمی دیگه برای گرم میکنیم گپ گپی واره میگن کات زنه کات گیر رقمی 2 خویشمندو برای رقمی 2 می نویسیم شش اکای اناس جون گرفتیش گرفتیم کی پول پا چه ریسک اسکی رو کنن تست پارت اکای اناس جون خواست صدری بیشتر نرسه صدر بولا میرسن پدر کن همه کی درم درو وارده نقصد اکای فیروز جون ممنون بشه رقمی 1 رقمی 2 برادر و رقمی 2 یا رقمی دیگه اکای کریم جون اکای بابو رقمشون رو درو وارده نه هر بیش پس کنه تمام رقمی 2 اون خویشمند باشن نویسن پاپوکی میگیریمش نمشکر جو خود دیگه هستن بگیر محمد جون اکای محمد جون نشد پرتو 900 پارت شه بچه صدر بوله پدرمش تو فرق وانه میشه کسی اکا از اون اپارتالون شرکت تاچ پوکر توفا کی یک دسته شده من دسته نه پاپتا ای از اون رشته پارتات نه سالش مون تمام بریم مدونه خناش گناوشی ها؟ نمیدونم تا بازی دارم شما مثلا اکا نه باید دیگه شیوشه خون اکای کریم جون رقم 4 برادر بود 1800 دوری اکای بابا جون رقم 5 برادر 15300 دوری اکای نازون 6 درو وردی برا نولم اکای محمد جون 1 2 3 درو وردی 900 دوری اکای فیروز 7 درو وردی نولم برادرها کدام میزنه 4500 آش شوا ای رقم 1 مایدش مینم بله چانس میکم نیولی خب رقم 1 20 تنگا رقم 2 20 رقم 3 20 4 21 5 21 6 11 7 11 برادرها یه ورچه یه ورچه خیلی برای کلام نه 4 و 5 رقم 4 و 5 2300 ورا برادرها پول برات می نویسین انا ایرا چی نگه؟ ورچه ورچه وای مایداکش با نه ای اول ورچه حال کلام باشده 2300 4 که 5 که اون دفعه 1 4 5 بودن مینی واره بله اکای بابا جون مینی واره ولی واره کتا نشده ولی واره کتا شما برای کتا بازا نویسم بعد تماشا که اکای بابا جون چی هم میشود یه وقتی 300,000 ویگریش بود 360,000 ویگریش دیگه اکادا این فیلم پاپا هم نکنه رقم 5 7 واره درو مایسته
رقم 1 2 3 6 2300 برادرها ریسکی می نویسیم. اکای کریم جون وارد در اومدگیم 2300 اکای کریم دل تنگ نگیر اکای جون میبینی که قنبر عبا روشی اکا شده چرا چو سوال شودی خیسی رفتی همون بر بنجر بزنم باید رقمش کرده نمی درویان ها درویان ها اوجه در اومد رقم 7 اکای فیروز میگه 10300 پرتو اکای جون رقم 1 2 3 اکای محمد 10300 می دروی اکای محمد جون بنویس 10 minut maksimum جدن میکنیم برادر رو 10300 وارای کدام درآمد ندرآمد میکشیم شد نمای بدگیده وارا بزرگ نویس وارا بزرگ سردی نویس مینی وارا 2300 2300 برادر 2300 رقم 1 2 3 6 خولیه که محمد جون نه نه سطح نه در خولی یک دسته شش بود دسته گیر محمد جون دسته محمد جون اکای محمد جون 4600 پرتو رقم 1 6 1 6 بود دو سه صدوش 3700 پرتو اکای محمد رقم 1 6 برادرو 1 6 در رقم دیگه همه شامپر که با من وارا بوزه سری آزاده فیرود میکنم اگه وارا شوخی رقم 1 6 خوشمند سه اکای بابا جون رقم 5 رو شش اکای اندره رقم 1 من برادر رو یا رقم دیگه رقم 1 10300 واره کی 3700 شش آمد اکای محمد جون برادر رو یا رقم 1 یا میون دیگه اجداد میکنیم یا میون دیگه خویشمندو نباشه رقم 1 همه پشانو کارتر تا اولدان میگیریم برادر یگون نفر نویس پاپوتی میگیریمش ناره короче کسی زد پاپالان میکنیم با وجود فهمی یک اکای فیروز 2 3 دیگه پرت اکای جون
Kida? Firuzda. Kızım et yemiş. یک دکه فیروزجان پول من پرداخت 2300 روبله. اومد کیه؟ مرد در کفنیا کیرم روحیم سمالی مگینا کی جدا 2300 آمده کارتر همه کشیم. خب برادران کارتر همه کشیم یک دزایی میشورم خونش شدی چند اکه کریم جان رقمی اکه کریم جان رقم 4 برادر 1800 داری. اکه بابا جان رقمی 5 برادر 15300 داری. اکه محمد جان رقم 2 برادر وردی 300 داری. اکه فیروز رقم 1 برادر وردی 0. اکه انده جان رقم 6 برادر وردی 0. اورا کابینت 14 رو یک قدم اولادمش میرم خدم جا شوگی رو قبول کردم بگیرم. خب برادرو میرم کارتر همه کشم وارا توری چک که اندره اومده گه کدای میزنه 14000 رونه اوش شود 14000 ای رقم یک مایدش میکنیم رقم یک اکای فیروز ای رقم 1 10 تا رقم 2 اکای محمد جون دو تو زمان دیدستم 22 تا رقم 3 اکای محمد جون 10 تا رقم 4 اکای کریم 12 رقم 5 اکای بابا جون 20 رقم 6 بابای اندره 21 رقم 7 اکای فیروز 11 تا خب رقم 2 با 22 اوشو چه اکای محمد جون 14000 اکای جون با 300 14300 میشه. قطعی 314 میشه. خب ای بازی نو پس اکه جون ای بازی نو شپلازن و مخیلی میزن چیزه وقتی میزنم ای بازی نو برادر رقم رو ای بازی نو منویسین تو تامی بودم چه مرش نیده سریجا منوش 5 7 اکه بابا جون 5 7 و 6 و 5 مناست 6 4 مناست های یه معلومه دیگر رفتی پیشی ویش شکر دیلوار کی؟ یا شپلو اکای محمد جون من پس گفته رقمی خب 3 اکای دیلوار گفته اکای فیروز جون رقم 1 ده کرا میشه گیرم اکای فیروز رقم 1 ده خب اکای جون من پس گفتیم موجه رقمی 3 تا گرفتگیم 6 اکای دیلوار 6 4 اکای کریم اختا گرفتگیم کو اکای دیلوار ده 3 گرفتگیم اکای فیروز رقم 1 ده زنده باش اکای محمد جون رقم 1 ده خوله برادر رو می نویسیم رقم 1 ده 1 ده برادر رو ده رقم دیگه
акай диловар пул дорад? Акай диловар 1800 дорад. Эй, акай диловар. Ту биги акай. Не, акай диловар нахшам акай Каримҷон. Акай Каримҷон 4-6 боз дорад. Ди акай бобоҷон рақами як монд. Бугун беғарзи ки ака пул надора ишка. Акай бобоҷон 15300 дора, акай Каримҷон 1800, ягон зот дига пул надора. Бале, бале, акай ҷон, бале, акай бобоҷон. Хоб 300 мепартоӣ? Як акай Фирӯз. Хоб як акай Фирӯз. Да WhatsApp нависа. На, мима кия чони кадам амҷа. Так телефони куружориҷа. Телефон куружор ака. Боданами ман. Тамом акай бобоҷон, акай бобоҷон. Ҳам я ҳарф разница мекунам. Акай Ҳусен да WhatsApp навис акай ҷон. Акай Фирӯз як гир. Акай Фирӯз як гир. 4-6 акай. 4-6 акай Каримҷон. Рақами 3 акай диловар. Рақами чанд бокия? Ди бобоҷон, дигар бобоҷон. Дигар бобоҷон. Бобоҷон. Ди. Бокия ака. Рақами 3 акай кия. Эй. Акай Фирӯзҷон рақами. Омадай Фирӯз 300 рубл. Бобоҷон рақами якай. Бобоҷон ай. Як? Як Фирӯз ай, ди бобоҷон пул шари Фирӯз омад. Пул шо ди таб Фирӯз омада, 1000 омада, 300. Значи 300 1000 швай. 300 акай Фирӯз. Як ҳо бобоҷон 300. Хоб бародаро картара мекашим кадоме мезана как всегда 1810 рубл ошуша бародарои ҷон. Акай диловар пул мепафтем куҷо шидӣ? Напафте? Акай диловар бинависам ҷа ҳастӣ? Узбек намедонӣ? Как бигӯ? Чанд шавад? 300 фридом. 300 фридом омад? Оза камедонӣ. Преминиста кизрод. Асаман 16 20 40 забор мекунам. Мен омада гартам. 300 акай Фирӯз омада. Акай диловарҷон наомада акай ҷон. Рақами 3 туфа акай ҷон хидида. Ҳачекта пафти напафти мерем картар уже бои заишкан шава хон. Акай Каримҷон 4-6 1200 дори, акай 57-14 дори. Акай Фирӯз рақами 1 акай бобоҷон рақами 2700 дори, дигар бобоҷон аст. Прикол мекунӣ да брат ба дар бур. Хондалша? Тамом. Рақами 1 бародаро кадои мезана 1800 хай 10 рубл намегиранд. 10 рақами 2 10 рақами 3 20 рақами 4 20 рақами 5 11 6 20 7 11 хоб 11 ҳай 20 ҳай 20 ҳай 10 ҳай 11 ҳай. Хоб бародаро се рақама вара дорем. 3 4 6 3 4 6. бале. Рақами 3 4 6 бародаро 20 ба 20 варая менависем. Хоб 20 20 20 100 рубли вара.
5 акай бобоҷон. Рақами 1 2 7. Рақами 1 2 7 бародарон 900 варае. 301 Фирӯз омад. Омад. Чӣ вара медода? Бинам ҷад. Фамилияшон кад. 1 акай Фирӯз. Рақами 2 7 бародарон 2 7. 900 рубли вара ямин дига максимум ждат мекунем. баъди вара карта вибр мекунем меша брат. хоб баъди вара одамое ки да вара бидан хоб менависанд рақамошона дуроян каномиш ки намедуре баъд вибр мекунем акай ҷон. Фирӯзҷон вараем. рақами 2 7 хоҳишмандо кия барои 2 7 бародарон менависем. ватсапда нависам казбин. ватсапда номери карта парту. Номерои карта тапарто шери на. Да ватсап номери карта парту. дусадиш мешавад. рақами 2 7 хоҳишманд нестай? ҳафт акай Фирӯз буд. Я рақами 2 мемонад. бародаро я рақами 2. Я рақами дига менависем бозия звери бад гарм мекунем бародаро. Я рақам да ке хоҳишманд. рақами 2 да бародаро. 900 дига мода акай Фирӯз парто. акай Фирӯз 900 дига мода парто. Hamın raqamashuni sepasar bu parto shuni raqamashuni. Namus parto buxtucha. Narsinki WhatsApp-dan parto tutun номерои карта тапарто. рақами 2 холия бародаро рақами 2 ра кида гирем. 900 дига парто. рақами 2 бародаро рақами 2 ра мепушонум картара то одан мегирем кадоми навис папути мегирем. Хоб бародаро машка ҷои холи аста стали диюм да. Як кафшина рақами 2 да хоҳишманд боша бародаро пола барот бинависем. пола барот. ду тақсим рақами 2 ра кида гирем. нестай хоҳишманд 2 ра мепушонум мерем. خب میریم 1 3 4 5 6 7 1 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 карта زیوتی همینجا میسخون. акай Карим 4 6 барад 2200 дора акай Диловар Саид барад номе акай бува 5 барад ро 3800 дора акай Фирӯз карта барад ро номе بردار کدام میزنه 4000 ویگریشای رقم یکی اکای فیروزمون 20 تا بدای رقم 3 21 تا 4 21 تا 5 10 تا 6 2 توزای این اکنست تا در آخر رقم 7 ششک فایده نکرد که 12 تا 6 و 22 6 و 22 اکای کریم اوش چاکای جون 4000 تنگا 4000 تنگا خب برادرو ایشان ده 20 خب ای بازی نو رقمو را می نویسیم اینا میگم مردم تماشا کنم خب جاولی پافتور 5 7 6 4 پافتور ای خب
خب رقم 1 2 3 اکای بابا جان ویبر کن. اکای فیروز رقم 1 2 3 اکای جان بگی لویشان. اکای فیروز رقم 1 2 3 اکای جان. 3 اکای بابا جان رقم 1 2. رقم 1 2 برادران دو رقم دیگه گرفتم اکای بابا جان گرفتم. اکای فیروز اسم مسئول خونده کرد برادران خلان رقم 1 2 خالیه برادران رقم 1 2 دو رقم دو اکای فیروز جان رقم 1 یه رقم دیگه زنده باشی اکای سین زنده باشی اکای جان رقم 10 اکای فیروز ما دا خوب پرتاب رقم 1 در خواهشمند کیه؟ یک اکای بابا جانی کلانی داد. یاندرشی چی شدی؟ آقاش بویسه رو سکنم کدو؟ خب دو تقسیم میبرمش برادرها میریم شادی چه تو برآمد کردن گیر؟ نه؟ خاک شخه اکای حریم جان 4600 دوره اکای بابا جان 571 12600 دوره اکای فیروز رقم 600 دوره اکای بابا جان 3 خب رقم 1 31 تا رقم 2 21 تا 3 بابا جان مایدکی 20 تا 4 31 تا 5 11 تا 6 20 این نکنست و در پسلدی میگن چی میگن رقم 7 20 تا برادرها یا ورچه دیگه یک چور بابا جانی کاولی قطعی اکای کریمه خب نکاز میبینیمش کدومش میزنم خب 31 با 31 برادرها می نویسیم نه صدی برا 31 با 31 چی نویست؟ دو اکای فیروز رقم 356 اکای فیروز جان ابو ما 300 اکای فیروز مرا بکش یک کن ای هولی هم خانه خوره سی اکای بابا زنگ نولو تپا برای اون کافه بشه شاید که ما دم بگیه بچه رقم 3567 رقم 3567 خوشمندو اکای فیروز جان 300 دیگه ما بنگال میودید موزینگارو این مغز کن همه جو محکمه خانه واشم همجا خانه خورش دیگه موزینگارو سخته کلوش دیگه خب برادر رنگ که ای دفع خویشمند دیواره چوتا سستی بعد دکتی برادر رقمی 3567 می نویسیم رقمی 3567 خب می نویسیم نه سردیبلی واره برادر جان گپ واره گرمه کنیم خب نباشد هر دشتم بکشم وقت نمیگیریم برادرها
مردم از بازی 300 خواهشمندن. خب دو تقسیمش میکنیم میریم. خب نستای خواهشمند برادران میکشم کارت را. 1 2 4 1 2 4 خون شدی چه اکه کریم جون 4 برادر 4 600 داری اکه بابا جون یکی برادر 1200 داری اکه فیروز جون در برادر ولی نوله 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تای کارتای پایک برادران نتیجه زمینه. خب کدام میزنه 10400 اوش شوا رقم یکی اکای بابا جون کلونیمون 20 تا بده. رقم دی اکای فیروز 10 تا. رقم 3 اکای کریم 11 تا. اکای بابا جون کلونی با 20 او رقم کلونی با 20 اوش چه اکای جون 10400 خنکید نپراکالی. خب رقم 6 4 این رقم که اکای جون بازی دوران نبینده اکای کی اکای بابا جون 4 6 که اکای کریمه 5 7 که اکای بابا جون خب اکای فیروز 2 کتیای رقم 3 و 1 رقم 3 و 1 کما اون کالکولاتور رقم 3 و 1 در کی خواهشمندا برادران میبنویسیم. کدام میشه 3 و 1 این نره بیا اکه پول پارتو اکای جون میریم ها اکه فیروز اکای فیروز روزاتش پارتو اکای بابا جونی مایده کی 600 پارتو اکای جون کارت را ما کاشه تیار کنم میگیم پارتو 1 2 3 4 5 6 7 که کریم جون اکای 4 6 4000 داری اکای دیلوار 50 14 700 داری اکای فیروز جون اکای 2700 داری اکای بابا جون اکای 3 و 1 نوله. خب میریم برادرها کدام میزنه 1800 و شش رقم یکی بابا جونی مایده کی 10 تا. رقم 2 اکای فیروز مون 20 تا. رقم 3 بابا جون 10 تا. 4 12 تا. 5 11 تا. 6 21 تا. رقم 7 11 تا. 6 و 21 اکای کریمه اکای کریم اوش چه اکای جون با 21 همه گشنه بس استاد تمام بادن کن بس هفته ده یک سپاس این داره بینام خب 4 5 6 2 رقم 1 3 3 اکای فیروز رقم 1 اکای بابا جون مایلکی در پدرکه نام شرکت تاچ پوکی رفتیم دیلش های بوزی مون برای همه اکای بابا جون مایلکی کارتر در زمین شروع صاف اینا اکای فیروز برای خود پیچان در زمین با پوچه ها مالدارش کدم بختگیو شده اکای محمد جون قمبر باروشی رفتی اکای جون اکایش در دوری چی بانی اکای جون سخن که ما یکم حرکت میکنم پرابلم نیست یا رقم اکای محمد جون به تقسیم شدی چه میخونم اکای کریم جون 5200 داری اکای دیلوار جون 14000 داری دیلوار نه اکای دیلوار بگم اکای بابا جون 14000 داری اکای فیروز جون اکای 2300 داری بابا جون مایدکی نوله. رقم 1 20 رقم 2
2 туз. Рақами 3 10 та. Сеюмда ман омада. Рақами 4 21 та. Рақами 5 31 та. Рақами 6 22 та. 7 20 та. Вара ҷазир кад рақами 5. همه باباجانی کلون 5 бобоҷони калонӣ. майдаки ها پیش پوی دادن Не бобоҷони калонӣ майдаки пешходуи сай. با 20 بخوی 20 داده کلانی ترا پیش پوی دادن تالی زده بودی ҳафту ракаи бобоҷони калонӣ. 5 7 6 4 ракаи карим я овоз тафро ракаи ҷон асем ҷо. Рақам 1 2 3 2 3 ракаи Фирӯз. 1 ракаи Муҳаммадҷон дар туфа рафтем. دو سه 2 3 ماه 500 فرقه мода 500 мепарти ракаи Фирӯз. محمد جون شش دیگه پدر ҷаем. Давош ракаи Муҳаммад. Омад чекиш. хон. اکای کریم جون 4600 دوره اکای بابا جون 15300 دوره اکای فیروز جون 290 اکای محمد جون پدر کرد رقم 1 10 من رقم پارک چون نمیبرم. رقم 2 10 3 21 4 21 5 10 تا 6 22 تا 7 22 تا 6 7 22 با 22 شش اکای بابا اکای کریم کریم جون نه 100 روبلی واره برادرو. سه اکای فیروز میگه خواهشمندا 1 2 4 5 دست که می نویسیم 1 2 4 5 900 روبلی واره برادرای جون 900 روبل واره. چهار گیر محمد جون 4 اکای محمد جون پول پارتو اکای جون. اخ شامدی اکای محمد شو 1 ده اکای محمد رقم 5 یا رقم دیگه محمد اکای محمد اکای محمدی شامدی اکای جون محمد جون چند بده کن یا رقم 5 برادرها یه نفر با رقم 5 می‌نویسیم تو چکی اکای محمد قطعی اکای محمد جون اومدن. محمد یکی ده یکم رقم 4 کتی محمد رو اومده یعنی رقم 5 800 ایش اولش هم از 800 بیا اولش از 800 نه محمدش حساب نمونه که محمدش محمدش نمیشه رقم 5 اکای فیروز اکای فیروز جون 900 دیگه پارتو چه ستولا دیونا کردیم نکی برات زنده باشی اکای محمد جون. خب برادرها کارتر یه دیونا چشم میکنم
خوابیدن برطرف با در زمین تا چه که فیروز آمدن کدام میزنه رقم 5 گرفتن رقم محمد جان رقم 5 گرفتن کارتای برادر باید در زمین میشورم ها اومد رقم محمد جان 5 رقم فیروز نویس پیش شیخ رقم جان گرفتمش زنده دست میکشم با شیواره اکی نام خانم اکی کریم جون 6 برادر 4 600 دوره اکی بابا جون رقم 7 برادر 15 300 دوره اکی فیروز جون 35 برادر و دوره اکی بابا جون 4 برادر و 900 دوره اکی محمدی رقم 1 برادر و دوره اکی محمد جان یک رقمی 4 اخته اکی جان برایش که 5 پیش اخته اکی فیروز نویس گرفت چکش ورتالیات باری اومد کدام میزنه برادران 5400 او شب پلی خود اومد اکی جان بازی را تماشا کن رقم 1 سیم دامن آمده 10 تا رقم 2 31 تا رقم 3 11 تا رقم 4 11 تا 5 22 تا رقم 6 21 تا رقم 7 30 تا 30 هم زور بده نک 31 برندی کرد اکی محمد اوش چاکی جون 5400 از مولو را اکی محمد ما پیشواز بگیریم یکی محمد فقط واره میزنه برادر نیست که یک دیسه محمد این که بیش از 300 بوجدن از اکی محمد جون 1 مینوت ده خب 1 مینوت اگر 4 5 6 7 گیریم رقم 1 2 3 را محمد جان دگی رفتیم کش هنوز کمات کن نه 6 و 4 بگی یک دو سه گیتگیم اکی بابا جان مایدگی کتی اکی فیروز 1 مین اکی جان 1 خود در پل دارد خب با هم تو رقم بگیم اما سنورا اکی بابا جون 5 14 و 100 دوره اکی کریم جون 6 4 4000 دوره اکی محمد جون 1 2 3 دوره کدام میزنه 1800 اوش شما اوشا رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 2 تا توز 22 رقم 5 22 رقم 6 11 نکنه رقم 7 20 رقم 4 و 5 برادرها 22 با 22 واره های 22 با 22 واره های خوشمنده 4 و 5 45 اکی خوشمندی واره نه 100 روبلی برادر عزیز 4 اکی کریم جون 5 اکی بابا جون فقط هم برادر دو سه گیر محمد جان محمد یک جون دقیقه محمد جان من می اپرا ده زنگ زنم 4 5 دو سه 2 3 اکی محمد جون بود یک کم بگیرمش نه 1800 پرتو رقم 1 6 7 خوشمندی واره نه 100 روبلی هفت اکای فیروز رقم 1 6 نه 100 روبلی خوشمند است بردارم دیگه زریعه دا بزنه که میموره تو مردان شد ایشون که زمان نکن چه؟ چیز بجن 6 اکای 6 اکی بود اکای محمد جان رو باندش
2700 парту акайҷон. Я рақами 1 мон. Я рақами 1. رقم 1 ده هسته خویش ما بردارو. بابا جان پاپلام زدیم 4 و 5. بابا چه ایفونی خیلی خوش نشون تا با ایفون تو نمیت نشون بشه. رقم 1. رقم 1 ده هسته خویش ما بردارو. 2700. رقم 1 در خواهشمند است نباشه خیلی کارتر اجایی کم میگیرم باشه مرحمت بدرون مقصد فرح میگیرم شما یا کنه گرفته های میدونی 2 3 6 گرفته که محمد جون خب من قطعی همه رفتم در بار کدومی برای پاپلا می اکی ایشه خطوری شستی اکی بابو جون خب یک اکی محمد نه گفتم کوفی Başka ne jobu da واشکا یک کس بود اکی جون خود درو مادی Give auction. خب میبرمش بردارو شیشتی اکی محمد جون سوم داره Oo. اما مامی سوم داشته باشه کارترم میکشم شدیچه ایلونش کن اکای بابا جون رقمی 5 دواره دا به 14,800 دوری اکای کریم جون 4 دواره دا به 4,000 دوری اکای محمد جون رقمی 6 واره درو وردی نولم اکای فیروز 7 واره درو وردی نولم اکای محمد 1 واره درو وردی 4,000 دوری کدام میزنه؟ 5,400 کدام میزنه 5400 اوش شود رقم 1 20 رقم 2 22 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 10 خب برادرها بودید سریوز نشد خب رقم 2 و 3 ورهای 22 با 22 Kardeş ha odam var. اکه Eğer durmadan var ameşa. اکه ماما جون نیست Oo. خب کدام مید رو برادرای عزیز مقصد 2 minut. neyse. هو بنویسید کدام نمید رو بگیرشم میتیم چندی میشه؟ 2,700 2700 روبلی بده Oradan şapşon. 2700 روبلی بده برادرو کتا بزن میگن Kata begi. کتا بگی بردانه ده بردانه خب 2700 ورن مرحمت برادر جنو بیو سجگل که تکی Teşa. اکای کریم میگم تشا خب کی داره بایجو اکای فیروز پستی اکای بابا جون پستی همه کدامی که رقم داره همه آدمو پس بنویسن تمام 7 درو مازوشه درو اومد اکای کریم جون مقصد یا تو رقم درو پس نگو حق نداره کو اکای فیروز جانه خوشمندی وره 2700 روبلی بزنم بله اکای بابا جون هسته خوشمندی 2700 روبلی وره
تمام اکای بابا جان تو کارت اجوی کدام مکدم میدرو مقصد مرحمت خب کارت را گفتی وای اپراد اجوی کنه یا بابا چور پنج اگید این نرد بینم اکای محمد جان برای سریوز سیگار میکنی چور پنج یک و شش دو رقم رقم یک و شش دو رقم دیگه مو خب یک شش اگر محکم میکنم چی بگیریم پاپوتی هم تا برویا میگیرم نه برویا خب ها هیچ کنه ایسو کنم اما بودین را میگه بست موزی ها دمیگه بدم حالا اکای بابا جان مرحمت اکام 10700 نه نمیدونم گفت یک چانسی پرت محمد محمد چون 500 دلار مقصد پرت 900 پرت آقای محمد مقصد پرت تو دونشم خب میکشم برادرم وقتی مرمان مگرین گفتی میبرمش رقم 2 3 4 5 7 یا الانش که شدی چون کافی چک شما اکای فیلو خب نه اومده واسه اول بس حالا هم بس چه شما آقای فیروز پول پرت آقای فیروز چون 5 محمد بودم 1 2 3 4 5 6 برادر کارتای پوشیده خب ولی چکی اکای فیروز بیا کارت را هوی میکنم اکای فیلو جان 10700 پرت آورد که دونه نیدی چند قشته یا اکای فیروز جان چک تونا پارت اینا اکا جان کاش همین چون کشیدگی ما اکا جان پروتا چک اکای فیروز بیاد تمام اکا جان چک اکای فیروز چک اکای فیروز بیا و شما کشیم پرابلم رو نیست رو شما کن تو چک شارژ داد رو محمدی پامیری نامش نمیره نه خانم برادرها اکای محمد رقم 200 برادر بود نول اکای فیروز رقم 7 برادر درآمد نول اکای محمدی 4 5 برادر اومد نول برادرها کدام رزن آوشی جان شبا چند سمه شب بگیریش؟ 11 11 میشه کدام بزنه 11000 روبل برادر اوش شوه خب رقم 10 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 7 20 رقم 4 شدی چند اکای محمدی محمد محمد اکای محمد گذاشت اکای جان اکای محمد جان با 21 چند سون بود 11000 روبل اوش چه شدی چه فایده دولت هست شدی چه مگه چطور عیاد نبرا نیست بازی دو بسته گیرم چه جمع نکردیم بازی داشتیم چی گپ اکا چی پرابلم هره جون اکای کی جان محمد جان ببین اکای جان یک تا مال جمع نکردم اکای جان چخلا اف اوجا بی سوزه رقم 2 کارول یا والد اکای جان رقم پول فیروز آمد نخوندم شاید اکای جان ما وقتی که سوم پول اومد با میخونیم اکای جان
همین سوم که اومد زدش اعلانش میکنیم اکای جون بیام چک اما اکای فیروزه بود نشون ده بیام چک اکای فیروزه اما اخیرونی که پرتگه کو اما را نشون ده قبل سنشون میتیم بیستش زرم میمرایی هشم میمونم تلفن ضرر داره وای نویس نگذاش کنی حالی بس ما چک نشون میتیم یکه با فکرم رایگانش زدهش کرد پل فیروز نگذاش سیبه بدرم خب بس نگذاش نویسه که بدانه کی اینجا نگذاش نویسه که فیروز خودش اینا روز آمد من نال خوندم اکا перевод от فیروز فامیلیش چیه؟ فیروز نازیموویچ حالی چند منوت پیش پرتفتاگه هوایش هم پولش این پول برات اومدگی چک شما فورتان اشتاخمت که وره میاشن نشون ده چک تا پرتو فیروزم گو نه ما اینا چک شو نشون دادم ها بچه جا رایگان اکا ما هیچ کارا نمیگیریم احتماش 5 gün peş اومدگی بعد 5 منوت پیش بعد اکای جون مقصد دستون و وقت که اعلان کردیم دستون جواب میگیم اکای جون خود گذاشت خود نگذاشت خدا جواب میگی ما مقصد 11000 گفتیم اکا همین خودت که میزدی 11000 همون میگرفتی اکای جون اوش پرابلم همون بود اکای جون نگذاشت مردم زنگ بزن فیروزه زنگ بزنید بچه فیروز هسته زنگش بزنید دای بین مونین گپ بزنید میگم مردم ها بودیتون نه این دین برای میرزم میفید تکفر دو کوی که چک شد زنگش بزن هم فیروزه زنگش بزن نه گذاشت همشون نگذاشت زنگ دار بین مون گپ بزنید بیاد تو چخ چخ کنی اوس بس یا تلفن تیسه خب بعد بازی 300 نویسم میگیرم بازی مکای فیروز زنگ میزنم چخ چخ میکنیم قچ بو چی نویسه یا فیروز بیا نگذاشت نمیشه جانا تو مخصوصا گذاشت اکای فیروز همجا یا براک نوی اکا فیروز واتساپ دانه سکه بر ما زنگ دل بزنه حال واسه برادر اوکی بوزره جزیر تا اکا فیروز واتساپ دایا بر نوی سکه چک چک نه نایفیر چوکر دوستی هیچ کار نکرد دوستم اکا روز اکا فیروز اکای محمد جون گذاشت نگذاشت میزدیم ما پول تمیدم اکای محمد زد ما پول شکل تمیدیم گذاشت نگذاشت اکای جون اکای محمد جون مقصد همه 11000 مو چیزی که وای کردیم تو ویگریش تگیر اکای پولش تو گذاشت ویگریش نگذاشت نگذاشت. اکای جون پول تگیر این آوز اکای فیروز بنویسه دهم زنگ میزنم تلفن در بین این همه فیلممون خب بنویسیم رقم را 4 6 5 7 رقم 1 2 3 یه دفعه گفتگی که من با همین هنوز باید پردون زن میشم 6 7 اکای کی جون اکای بابا جون اکای بابا جونی مایداکی یه باید پردون نمیستید نکن این خیلی نکن یه اثری هم خیلی خریسته ته بورگام سبیرا اکای فیروز همین بدن آنه میره اکای فیروز سلام نویسه اکای فیروز اگان چکی تو ناومده بله اکای اومد جون همون را گاودن اکای جون گذاشت نگذاشت تو سوم تا میگیری خب اکای به همین رول نکشی نه بعد زنگ زنم بود نه نظر اکای گوش کنه استوری هم شد نه اینا می وزم اینا می چکی اکای فیروز ای بین اینو می خچای перевод от فیروز دیدی اکای جون کازان الو کش الو اکای فیروزی گاب زن اکا گرونگ سای تلفن ما کاریمو شیرینا فیروز گذاشت نگذاشت این مردکو تو دا پول میدن ایو جواب میگن بودی را من نکشیده الو نمیفهمی
بگو بفهمم بله اکای جون گپ توری هم گفتن که پول گذاشت نگذاشت ما پول میتیم اکی سنتن همه تیکو بودی را سر کرد جون سر بگیم اکا رشک رفت کو اینا اکای فیروز اخای بچه ما چک شب با دست برم نشون اسم اینا اکای فیروز خوش میگه رفت پریود اینامی فیروز سواتش کنی سواتش اینا چیسلاش 1301 سواتش چند مینوت پیشای ساعت هبی اکا ولی بی بعد اکای کی جون اکای محمد جون مقصد اون برزادی سوم تا نگرفتی همون وارا این دادورا را زاد یکا سوم پارتو سوم پارتو گفتم پارتوفتم اکای ما دا سوم جواب میگیم اکا اوش مقصد تو دا پرابلم نیست اکا تو چیکو میگی نه تو سوم تا بگی اکا فکر کن کاین نمره هم را بیروس من واتساپ هم را برو مدا واتساپ نمی محمد ابرو محمد آیو محمد جونا زنگ بزنم نه پیچ شد کیره زنگ میزنی ده تیسه چی گفتی سه و گپ یورا بی همین نمروش کیره زنگ جون سیسه اکای فیلم التیماس یا برا گای واتساپ دا بنویس اکا ما در کار نیست ما شگری خدا نرمال کار میکنیم اکای جون ما در سومی یگم کار کار نیست رقم یک دست هر همه نویسیم 4 6 اکای کریمای و بارو تلفن تا اکای محمد تلفن تا بارو ما قیت گپ زن مخی بای کلوچ گیرم اونجا خب مردم بازی کن نه کی اکا وارا این زادوره برداشتی سوم تا نگرفتی اکای جون خود پلی کدوم می اومد نه اومد همینه ادارید که مزک اکا با چون با کلوش ادارید کردی خب بازی را سر میکنیم رقم یک دست هر همه نویسیم عجب 4 6 اکا کی آیم رخ نمیکی کلا کی بود پول اکای محمد برید اکای فیروز گفتم چک تا پارتا گفت نگذاشتای نویسه مقصد اکای پرسیده نگه پلی وای نگذاشتش مو دوا بوزه خب پولش گذاشت نگذاشت ما ویگریشم منم تام ویگریشم میگیری فرقش ایجاد توفی پولی کی میگذاره من میگذاره روی شدی چند همون بگو اکای بابو جون همون اکای محمد مقصد وارا این زادوره گرفت گفت سوما پارتمون نه پارت افتیمش مقصد اوش پرابلم مو مینوس نمیریم شما نمیریم رقم یک دسته برادر رقم را بنویسیم بازی را واپشه خیلی کیف فرام کرده ماشین کاش بازی را راشد من یک من بدهونش بود ماشین کیف خب رقم زنگ بزن اکای محمد جون گابوشا واتساپ زنگ بزن زنگ بردار رقم یک دو سه خولیا همین آدم که بوی میدادای کو خودو دا بود خودو یه بچه چی لازم گرفت را رقم سه این اکای فیروز خودش همین جا خب گذاشت نگذاشت اوش پرابلم شما روست میگی بله اکای بابا جون تو سوم تا بگی اکای ما مینوس نمیریم شما نمیریم رقم یک دو خولیا خوشمندی رقم یک ده خوشمندی رقم زنده باشه اکای بابا جون هم میفهمی اکای جون حضور آمد شما دارم لبای سون خودمون جواب میگید کی میگه آقا امورا بگو رقم یک ده خولیای حسای خوشمندی رقم یک ده اکا فیروجان ما دا پول پارتا خدا داریم اکای فیروز یا برا چک تا واتساپ دا پارت همی سوما پارت چک دا واتساپ دا پارت یا هسته بدم نشوق چکش هسته واتساپ دا نویسم نه یه سری هم خیلی دارم این سرش با رفتیم من میگم یک 11 میگن نه تقاضای زوره 21 رقم یک ده خولیای حسای خوشمندی یک ده چیکار کردم شما پدرکا کدام پول گرفتن
акай бобоҷон ҳамин худат аҳамият бите акайҷон ки мо мақсад бозимон агар задешка як рақамо сират ҳамин кадом як пеш мебуромад падаркаш мекунем мерава ки штобид шуморам кайфалон нашаем правильно акайҷон хоб ту бӯй кади ку ту ба кала гирифт ту холи ҳамин пула худаш мегирифт хаб мекард энарат бинам акай бобоҷон Тури намегуфт ки на партофта ба. ҳо намешавад минит кунем бозира Ахе мешид ку. خب زیق شدیم سال کنیم تمام اکای تونی خوخی زنده باشید رقم یک دل امجا کی نداره رقم نه تا باباجان نبگی یا تاکای بابوجون یا تاکای تونی چشید پدرکا بوزید زدشکا نشه اکای تونی اکای بابوجون هر تونده رقم پدرکا رقم یک دو بدون یک رقم تونی دو اکای بابوجون کارتر یا زمین در جزیرش میکنم کی الهام چی گفت دلش همه شرونمه لوبای بازینگاری کلون میزند ده پاتیر مقصد یا میبره برید ایچ نه نبرید اگر بگد تموم ما پس یا رقم بو دو پدرکای سیرامون خوب شدی چه ایلونش کن اکه باباجان 57 14 داره اکه کریمجان 4 داره اکه فریجان رقم 3 700 داره اکه میبرم یک پدرکه اکه باباجان دو پدرکه خب یک دو سه چون پنج شش خب کدام میزنه 1800 اوش شوا رقم یک 23 رقم دو 10 رقم سه 10 رقم چهار 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 رقم 1 با 23 اکه تونی پدرکه акай тониҷон ошу чава ба 23 гирифтӣ мақсад бозира нақапидам задешка нашава ошу чава акаҷон хуб акаҷон айбахшо баодар аз саҳар эфира тамошо дорум ва раҳи калона гирифт рафт бале акай маҳамадҷон унамо удам ҳама вари калон аму гирифтон 40,000 гирифта 40,000 гирифт қариб ҳамин ҳисоб кунем айда чудаш кардаш 40,000 не акай бобоҷон шӯхӣ накард акай бобоҷон ба ҳаме дид خب بازی کنه میشوه اکا 1800 دوری فورت کارتا پارتو سومتا میپارتون فورت بازی کنه اکای جون رقم یکت پافتور باشه پافتور خب کی اکای فیروز رقم 3 اکای بابوجون رقم چنده؟ اکای بابوجون 57 خب رقمی 1 2 4 6 اکای تونی فورت مرحمت بازی که اکای جون رقمی 2 اکای تونی 1000 شودیچه اینو ما بتشکم تمام اکای محمد جون شودیچه اوجه داونو اکا خود نگفته اوجه مینوس پلوس شکل داده رقم 1 4 6 خولیه 6 گیر که؟ اکای کریم جان اکای کریم جان 4 6 اختم ده رقم 1 برادرم رقم 1 رقم 1 ده هسته خویشمان بازی 3 صدک رقم 1 برادرم یک اکای بابو جون تموم کلون پول پر شد خب یا ماشین زوادید میکنیم خب تمام آردارم همه پول دارم همه پول دارم همه پول داشته باشه همه خیمه برون میکشم خب میبرم
5 7 1 13 و 200 داری همین بابا اینا بابا کلانی 5 7 1 13 و 200 داری اکای کریم 4 6 2 800 داری اکای فیروز 3 400 داری اکای تونی اکای ده یک نیم هزار داری بس کم داری چی نمیدونم برا صدا اکا جون راست شما خرسان شد اکا رقم 1 11 توری اکای جون 100 فویده رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 خب نکنه سموشنچا کار شکد 21 یک تا 21 دو تا 22 3 تا رقم 2 5 7 برادرو وره های 2 5 7 خب 21 ها اکای بابا 5 7 اکای کی تونی رقم 2 2 5 7 ها ها خب وره 900 روبلی برادرو ده اکای کی میدونم الان ده کی میدونم خب رقم 2 3 5 7 900 روبلی 6 ایکی های 6 اکای 6 4 6 اکای کی کریم جان 4 6 اکای کی جون اکای تونی صاحبی کارتا درو وردگی اکای جون بعد اکای بابا جون یگام کور به پدرکه نمیشه اکای جون لوبوی کور توفه داره اکا خب رقم 1 در کیمه درو باردارو یا رقم 1 رقم 1 کتا بزا کتا بگی اکای محمد جون فرقی بارد خب رقم 1 در هسته خویشمان میشه کی رقم 1 بابا جان میگم رقم 1 اکای بابا جون خب برادر جونو کلون پول نی پر شد 3 تا وارده بود دف کن با تمام اکا جون تمام اکا جون یا بار موشین شا میکنم و یا بار یاد خدم زوادی چی میکنم کیش بیا ایلانش که شدی چا اکای بابا جان 5 7 برابر یک درو ورد 2300 داری اکای کریم جان 4 6 برابر درو ورد 1000 روبل داری اکای فیروز جان رقم 3 برابر درو ورد نولی اکای تونی جان رقم 2 برابر بود 1000 روبل داری فکری چا میشه ها بگی چونه خب کدام میزنه 4500 روبل اوش شوه رقم 1 نشونیدم نگویید 11 رقم 2 20 رقم 3 20 چوت کنشون بودی سر تماشا داریم بعد تلفن تخته شدی چه رقم 4 21 رقم 5 11 چیکار میشه رقم 6 5400 میشه نه 4 نمیشه 3 کس سه نفره بود وره 3 کارتا بود اکای کریم جان 3 تا بود رقم چند بود 2 5 7 3 تا واره بود اکای جان 2 5 7 واره بود 12 رقم 7 برادر جونم 10 یا تا 21 نیوخی ها یا تا 21 اینا 3 تا تو 21 11 خمی چو خب 11 20 20 21 11 11 10 4 خم چور که اکای کریم جان 4 6 برابر اکای کریم جان اوشو چوا 4500 روبل اکای جان مقصد 3 کارتا وارده بود رقم 2 5 7 بود 3 کارتا وارده بود اکای جان اوش بابای کریم بله اوش کس میزنن نصیبش کنه هر یک کس میگن باریس کی خود چای یک از اوکی چی گفت بابا جون گفت همون تومور تا ته گفت
این محمد میفرسته بود. اکای محمد میفرسته. رقم 2 4 5 6 7 گیت پرس. 4 5 6 7 یک سه کی بود؟ 2 3 اکای فیروز بود. رقم 1 3 خولی برادرم. تمام رفت. من چه خیلی شو می‌خوام. نه سه اکای فیروز. رقم 3 اکای فیروز جان. تو مرا دادو مشافی. بودی کم خیلی شده که. همه را زوادید کردی. رقم 1 خولی برادر جانم. رقم 1 یک اکای بابا جان. همون رقم 1 اکای بابا جان. سایکی گویم یا نگویم. همه سون داره؟ همه. نه تابو بیا تلفن تو اکای فیروز ریس کن. خب برادرم میبرمش. نخونم ها اکای بابا جان 5 7 1 11 و 400 داره اکای کرم جان 4 6 5 200 داره اکای فیروز جان 3 کتیناله اکای تانی جان رقم 3200 داره. خب رقم 1 کدام میزنه 1800 و شا. رقم 1 12. نه شش فویده کرد. رقم 2 20. رقم 3 11. رقم 4 10. رقم 5 11. رقم 6 20. ریشهشی میگم چی میگم؟ رقم 7 11. 2 6. رقم 2 6 20 با 20 برادر جانم. 2 6 20 با 20 وارن 100 روبلی. اکای تانی کتی اکای کریم جان. خب رقم 2 6 برادر جانم وارن 100 روبلی. 3 3 و 7 گرفتم. 3 اکای فیروز 7 اکای بابا. خب 2 3 6 7 1 4 5 کی نمیدونه اکای کریمی؟ 6 6 نمیدونم. رقم 1 4 5 برادر جانم. اکای کی پول پاتو شروع. همین پرتاب کافی بود. خب رقم 1 4 5 خولی های 5 اکای تونی 5 اکی بود. 5 اکای بود که بابا جان یا رقم 7 شد. خب رقم 1 4 نه 100 روبلی برادرم. رقم 1 4 نه 3 اکای فیروز. هستای خویشمندی رقم 1 4 4 دودار اکای کریم جان. 4 درام افته. 4 دلار. اکای محمد جان یک بگیرم اکای جان. اکای محمد جان 4 گرفتن مقصد صاحب کارت رو آورد یک بگیرم اکای جان. خیلی تمام اکای جان یک گرفتم اکای جان. کلام پر شد رقم واره بود 5 400 بگیریش دیگهش اپارات نمیشوره روشنوی میشوریم. شد چه بگی پولی برور باشه اینو کنم. یا رقم کیف نمید یا روی خودری شدی چگی تمام کردیم. نه او اینو کیف میکرد یا رقم میگیریم. گاب نسا کم اما همین زدی سر زد. خب دور هم هستم. خب خیلی من میبرم کشدن میگیرم. شدی چه؟
اکای کریم جان رقم 6 2 رب 4 درواز سومی مزار دوری اکای فیروزان 3 رب درواز نولم اکای بوبو 7 رب درواز در 500 دوری اکای تونی رقم 2 رب 5 درواز 300 دوری اکای محمد 1 رب درواز 900 دوری. خب کدام میزنه 5400 اوش شود. رقم 1 12 رقم 2 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 ریشهش رقم 7 11 رقم 2 با 22 اکای تونی جان 5 400 اوش شود که 300 خود 5 700 پداکه خیستگه اوش شود. تونی فرگوش اوش شود اکای جون اوش شود. با 22 گرفتی اکای جون اوش شود. 5400 رو بود کنهش نه اوش. کدام از ده همی سر تماشا دارم. بگن برای چی؟ گفت کشاته بازی رخمه نه. تماشا دارم. نره. خب رقم 2 پس اکجانو. نره. هم توی کاتونی کردمی. آمد همون پیشی نهمی تلیش ده پس کن. تمام اکای بابا جون زنده باشی نه یا رقم برای خودت پدرکه رقمی چنده 7 تا 5 تا یک چه بگو پدرکه او خیل تا اکای جون 6 و 4 اکای کریم. خب رقم 1 3 7 خولیت 3 پس رقم 3 اکای فیروجون اینم کنه تشبو کرد پدرکه اکای جون. خب رقم 1 و 7 برادرو تمام اکای بابا جون 5 گرفتم. رقم 1 و 7 1 و 7 هست خویش من رقم 1 و 7 اکای فیروجون سید پدرکه اکای جون خوش رو دستگیری کردیم اکای بابا جون شما مزور آمد. خب اکای باز 7 اختون اکای جون محمد آگیری فیجان بس کرد. آخرانش بزنم ها. خب آخران بازی نه یکم پدرکه اکای محمد آگیری. هفت هم اکای باز پدرکه کدام میزنه 1800 او شوا. هفت هم همش کدامی که پول داشت ای گوش که همین کار نیتوشی همین 6 هم پدرکه کدام میزنه همین خون 1800 او شوا. دیگه خوری که با کی درا وای گرفت وای گرفت اکای تو خید کردی وقت ما چی گفتم ای همش پداکه غرض دو اکای تو نه پدرکه نکن. خب تمام اگر اکای جون پدرکه رقم. خب برادران اخیران همه ده پدرکه کدام میزنه 1800 طرف کانال ما او شب مقصد ما هم اخیران بودیم. برادرها شدی چند نکسل میشه که چون رقمشو کوا چون بیا رقمشو نگو. بودو اکای بودو 5 بیشتر او زنم اخو گاوز کار خو بده ویک خب رقم 1 اکای محمد 22 رقم 2 وارو نشو خوب اکای تونی خودش میزنه 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 اکای محمد اکای محمد جان آش چوا 1800 رو بود. مقصد یک مطال داره توجیکو که 550 در دهان نمون کمت یک همانی خدوان یا ابون همه تونده برای ریکور یا پلوتون میخونیم جنبست میکنیم. اکای کریم جان 3500 داری اکای بابا جان 10500 داری اکای تونی جان 5700 داری اکای محمد جان 9100 داری 1800 بگیریش 10900 داری اکام همه 200 دانه کدام پول دارم خداوند نگهبان در امان الله باشین.